أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭ كىتابۇل ئاداب، بابۇ ھىفزىل لىسانى ۋەل غەيبەتى ۋە شەتمى دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. ئاداب ئەخلاق قانداق بولۇشى كېرەك مۆمىن مۇسۇلمان؟ بۇ توغرىدىكى چوڭ بىر مەۋزۇ، ھەجمە مەۋزۇ تېمىغا كەلگەنتۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇششاق تارماق بولغان ئەخلاقنىڭكى ئىچىگە كىرگەن، مانا غەيۋەت شىكايەت قىلماسلىق، مانا بىر-بىرسىنى تىللىماسلىق، لەنەت ئېيتماسلىق، مانا بۇمۇ بۇ ئاداب ئەخلاقنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. بۇ مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم قانداق قىلىپ ئۆزىنىڭكى تىلىنى ساقلايدۇ، ساقلاش كېرەك. بۇنىڭكى پايدىسى قانداق بولىدۇ؟ ئەگەر ساقلىمىسا، بۇنىڭكى زىيىنى، مانا قانداق گۇناھ بولىدۇ؟ ئۇنىڭدىن باشقا، بولۇپمۇ تىلنى ساقلاشنىڭكى ئىچىدىكى غەيۋەت قىلىش ۋە بىر-بىرسىنى تىللاش. مۇشۇ، مانا بۇنىڭكى جىنايىتى، بۇنىڭكى جازاسى بۇ قانداق بولىدۇ؟ مۇشۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. ئالدىنقى بابنىڭكى بىرىنچى پەسىلدىكى ھەدىسلىرى مانا ئوقۇغان بولدۇق. ھازىر ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسىغا كەلدۇق. ئىككىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تەرك ئەتسە ئۇ ئادەم يالغان گەپ قىلىشنى تەرك ئېتىپتۇ. يەنى ئۇ ئادەم ئاشۇ يەردە يالغان گەپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىگە مەنپەئەتلىك ئاشۇنداق بىر ئىشچۇ بار. مانا ئۇ ئادەم، ھېچقانداق ئادەم ئۇ يالغان گەپ قىلىدۇ دەپ ئۇنىچۇ بىلمەيدۇ. مانا پەقەت ئۆزى بىلىدۇ ھەم ئىمكان بار. مانا مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەم يالغان گەپ قىلسام بولمايدۇ، بۇ ھارام. ئاللا، ئاللانىڭكى رەسۇلى بۇنى توسقان دەپ، مانا شۇ ھېلىقى ھارام بولغان ھېلىقى شەرئىيدىكى، مانا يالغان گەپ قىلىشنىڭكى ئۆزىنى تەرك ئەتكەن بولسا، مانا بۇ باتىل. بۇ يالغان گەپ قىلىشنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ ئەسلىدە باتىلدۇر. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ياسىلىدۇ، بىنا قىلىنىدۇ شۇ ئادەمگە بىر ساراينى جەننەتنىڭكى ئىچىدىكى ئەتراپىدا. يەنى جەننەتنىڭكى ئەتراپىدا بىر ساراي نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمگە ياسىلىدۇ، يەنى ئاللا تائالا ياسايدۇ دەپ دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم تەرك ئېتىپتۇ، بۇ ئادەم مانا جېدەل ماجىرا قىلىشنىڭكى ئۆزىنى. يەنى مۇرا، يەنى جېدەل ماجىرا، بىر-بىرسى بىلەن گەپ تالىشىپ، ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلىشنى ھەم ئۇ يەردە جېدەل ماجىرا قىلىشنى ئۇ ئادەم ئۇ يەردە ۋاھالۇكى ئۇ ئادەم ھەقتۇر. يەنى مۇھىق، يەنى ئۇ ئادەم بۇ جېدەل ماجىرا قىلىش ئۆزىنىڭكى ھەققىنى مانا ئۇ ئادا قىلىشتا بۇ ئادەم نېمە ئىكەن، ئۇ يەردە ھەقلىق ئىكەن. يەنى ھەقلىق تۇرغان، ھە، بۇ ئادەم بوپتۇ يا، مەن ئۇنىڭ بىلەن گەپ تالىشىپ مەن نېمە قىلامەن دەپ، بۇ ئادەم بۇ مۆمىن مۇسۇلمان بىلەن گەپ تالىشىشنى بۇ ئادەم نېمە قىپتۇ، ئۇنى تەرك ئېتىپ، ئۇنى شۇ قىلماپتۇ. بولمىسا ھەقلىق، ئاشۇ جادال ماجىرا، يەنى ئاشۇنداق قىلىشىپ، گەپ تالىشىپ، مۇشۇنداق ئۆزىنىڭكى ھەققىنى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە قوغدىسا ھەم ئۆزىنىڭكى ھەققىگە ئاساسەن قىلسا بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق تۇرۇقلۇق، بوپتۇ يا بۇ تالاش، بۇنداق گەپ تالىشىپ بۇ بىر ئىشنى قىلماي دەپتۇ. قىلغان بولسا، ياسىلىدۇ شۇ ئادەمگە جەننەتنىڭكى ئوتتۇرىسىدىن، جەننەتنىڭكى ئوتتۇرىسىدا شۇ ئادەمگە بىر ساراي نېمە قىلىدۇ؟ ياسىلىدۇ دەيدۇ ئەمدى. ومن حسن خلقه. بىر ئادەمنىڭكى گۈزەل بولسا، شۇ ئادەمنىڭكى ئەخلاقى گۈزەل بوپتۇ. يەنى بۇ ئادەمنىڭكى ئەخلاقىكى، گەپ سۆزى، ھەرىكىتى، مۇئامىلىسى، بىر-بىرسى قىلغان مۇشۇنداق ھەرىكەتلىرى ۋە سۆزلىرى. مانا بۇ ئادەمنىڭكى گۈزەلچۇ بوپتىكى، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھقا ئاساسەن، شۇنداق ئىشنىچۇ قىپتۇ. قىلىپ، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى، مانا گۈزەل ئەخلاقتا بولۇڭلار دېگەن، يالغان گەپ قىلماڭلار دېگەن، ۋارقىرىماڭلار دېگەن، جارقىرىماڭلار، قوپاللىق قىلماڭلار، بۇنداقتا تىللىماڭلار، ئالايماڭلار، دېگەنتى. ئانداق بولسا بۇنداق قىلسامچۇ بولمايدۇ. مانا دەپ، مانا گۈزەل ئەخلاق دېگەن شۇ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، يەنە ياسىلىدۇ شۇ ساراينى شۇ ئادەم ئۈچۈن، شۇ جەننەتنىڭ ئەڭ ئۈستۈن تەرىپىدە مانا نېمە قىلىدۇ؟ ياسىلىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئۈچ ساراينىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا، ئەڭ ئۈستۈن، ئەڭ ياخشى ساراي نېمە ئىكەن ئۇ ئادەمگە؟ جەننەتنىڭ ئەڭ ئۈستۈن تەرىپىدە تۇرىدىغان. ئۇ قاۋا، ئۇ ئادەم قانداق بولۇشى كېرەككەن؟ ئەخلاقى گۈزەل. ئۇ ئادەم ئەخلاقىنى گۈزەللەشتۈرۈپتۇ. يەنى گۈزەل بوپتۇ. يەنى ئۇ ئادەم ئۇ ئىچىدە رەسمىي ۋۇجۇدىدا بار، ئىمانغا ئاساسەن مۇشۇنداق يالغان گەپ قىلسام بولمايدۇ، غەيۋەت قىلسام بولمايدۇ، تىللىسام بولمايدۇ، ئۇرسام بولمايدۇ، ئالايسام بولمايدۇ، ئىنا تۆكسەم بولمايدۇ، سىلىق سىپايە مانا بولۇشۇم كېرەك دەپ ئەخلاقىنى ئاشۇنداق ھەم گۈزەل قىلىپ، ھەم ئۆزى تەبىئىي ئىمانىغا ئاساسەن گۈزەل بولغان بولسا، مانا مۇشۇنداق مۇكاپات بولىدۇ. ئەڭ ياخشىسىچۇ مانا بۇ دەيدۇ. ۋە دېدى ئىمام تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھ، ما ھەدىس، ھەدىس ھەسەن. شۇنىڭغا ئوخشاشتۇ شەرھى سۈننىدە بار. ۋە لېكىن مەسابىھ سۈننىدە ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ دېدىكى، بۇ ھەدىس غەرىب. يەنى غەرىب دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ نەچچە قاتا دېيىلدى. بۇ ھېلىقى مۇتتەسىل ياكى سەھىھ ئەمەس دېمەكچى ئەمەس. غەرىب دېگەن ئۇسۇل ھەدىسنىڭكى كۆز قارىشىچە. يەنى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، مەسىلەن، ئىمام تۇرمىزىنىڭكى زامانى كەلگۈچە بولغان كىشىلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك بىر ئادەم، بىر ئادەمدىن رىۋايەتچۇ قىلغان. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ غەرىب بولغان بولىدۇ. ئەمما بىزنىڭ زامانىمىزدا جىق ئادەم بۇنى بىلىدۇ، غەرىب ئەمەس. بۇ ھازىرقى زاماندا بۇ ھەدىسنىڭكى غەرىب ئىكەنلىكى مۇتەبەرچۇ، مۇتەبەر، يەنى غەرىب، غەرىب ئەمەس، مۇتەبەر ئەمەس. يەنى غەرىب دېگەنلىكتىن، بۇ بىزنىڭكى ھېلىقى، يەنى جىق ئادەم تونۇمايدۇ دېگەن گەپ بۇ ھەدىس. پەقەت بىر ئادەم. يەنى، يۇقىرىدا ئەنەستىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ئادەم. ئۇنىڭدىكى كېيىن شاگىرتى بىر، ئۇنىڭدىكى شاگىرتى بىر دېگەن گەپ بولدى. باشقا كىشىلەرچۇ ئۇنى تونۇمايدۇ دېگەن گەپ. يەنى مۇھەددىس، باشقا ئالىملار ئۇنى رىۋايەت قىلمىغان دېگەن گەپ بولىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا بىلەمسىلەر؟ نېمە؟ ئىنسانلارنى جەننەتكە كىرگۈزىدىغان نەرسىنىڭكى ئەڭ جىقى نېمە؟ مانا ئىنسانلارنى جەننەتكە كىرگۈزىدىغان ئەڭ جىق نەرسە نېمە كىرگۈزىدۇ؟ دەپ شۇنداق نېمە قىلدى؟ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىدىنچۇ سورىدى. مانا ساھابىلەر جاۋاب بېرىپ بولغۇچە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تەقۋەللاھى ۋە ھۇسنۇل خۇلقى. مانا ئاللاغا تەقۋا بولۇش ۋە ئەخلاقىچۇ گۈزەل بولۇش. مانا بۇ ئىككى نەرسە، مۇشۇ ئىككى خىسلەت شۇ ئىنسانلارنى جەننەتكە كىرگۈزىدىغان ئەڭ جىق، مانا ئەمەللەرنىڭكى بىرىچۇ بۇ. مانا بىر ئادەم ئىنسانلارنىڭكى جەننەتكە كىرگۈزىدىغان مانا ئەڭ جىق ئەمەللەرنىڭكى نېمىسى؟ مۇشۇ ئەخلاقى گۈزەل بولۇش، ئاللادىن نېمە قىلىش؟ تەقۋا، ئاللاغىچۇ تەقۋا بولۇش. مانا بۇ ئەڭ ئېسىل نېمە ئۇ؟ ئەخلاق. جەننەتكە ئەڭ جىق كىرگۈزىدىغان مانا ئەمەللەرنىڭكىچۇ بىرىچۇ بۇ. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بىلەمسىلەر؟ ئانداق بىر نېمە ما ئەكسەرە ما يۇدخىلۇن ناس ئەننار. ئايا بىلەمسىلەر؟ ئىنسانلارنى دوزاخقا كىرگۈزىدىغان نەرسىنىڭكى ئەڭ جىقى نېمە؟ نېمە؟ قايسى نەرسە مانا بۇ دوزاخقا ئىنسانلارنى جىق كىرگۈزىدۇ؟ يەنى كىرگۈزۈشكە سەۋەبچى بولىدۇ، دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەل ئەجەپان، ئىككى دانە قورساق بار. ئىككى دانە، يەنى كاۋاك ئىچى نەرسە بار. بىرسى نېمە؟ ئاغزى، يەنە بىرسى نېمە؟ پەرەج، يەنى جىنسىي ئەزا. مانا بۇ ئىككىسى ئىنسانلارنى دوزاخقا ئەكىرىدىغان، دوزاخقا ئەكىرىشكە سەۋەب بولىدىغان مانا ئەڭ جىق نەرسىچۇ مۇشۇ. مانا بۇ ئاغزىنى دېسەك، مانا ئاغزىدا يالغان گەپ قىلىدىغان، بۆھتان چاپلايدىغان، مانا يالغان گەپ قىلىدىغان، مۇشۇنداق تىللايدىغان، لەنەت ئېيتىدىغان، ۋەدىسىدە تۇرمايدىغان دېگەنلىدەك، مۇشۇ ئىشلارنىڭكى كۆپىنچىسى ئاغزىدىنچۇ چىقىدۇ. ئاغزى چىققاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ نېمە بولىدىغان گەپ، ئاندىن كېيىن دوزاخقا كىرىدىغانغا سەۋەبچى بولىدىغان گەپ. ئەمدى پەرەج. پەرەج دېگەن گەپ ئەسلى جىنسىي ئەزا بۇ. يەنى پەرەجە يۇپەررىجۇ دېگەن نېمىدىن. يەنى جىنسىي ئەزامۇ؟ يەنى شۇ ئادەمنىڭكى جىنسىي ئەزاسى شۇ كىشىلەرنىڭكى ئاشۇ دوزاخقا ئەكىرىدىغان مانا ئەمەللەرنىڭكى ئەڭ جىق بولغان بولىدۇ. قانداق دېسە، مانا ئىنسانلارنىڭكى جىقىنىڭكى مۇشۇنداق ھارام ئىشقا سەۋەب بولۇشىنىڭكى ئۆزى مۇشۇ جىنسىي ئەزانىڭكى سەۋەبىدىن بولىدۇ. جىنسىي ئەزانىڭكى سەۋەبىدىن بولغاندىن كېيىن، مانا قانداق قىلىدۇ ھازىرقىدا، مەسىلەن، بىر-بىرسى بىلەن شەھۋەت مەقسەتلىك، يامان مەقسەت ئارقىلىق شەھۋەت ۋە لەززەتنى ئاساس قىلغان ھالەتتە مۇشۇنداق بىر-بىرسى قارىشىدۇ. بىر-بىرسىگىچۇ گەپلىشىدۇ. بىر-بىرسى بىر يەرچۇ ئۇ يەر بۇ يەرنى تۇتۇشىدۇ. شۇ ئارقىلىق ئالاقىچۇ قىلىدۇ. مانا بۇ شۇ جىنسىي ئەزادىن ئىبارەت بولغان شۇ نەرسىنى مەن لەززىتىنى ئالىمەن دەپ، مانا بۇ ئادەم مۇشۇ نەرسە يەتسەم بولدى دەپ، ئاشۇنداق زىنا قىلىدۇ ئەڭ يۇقىرى زىنا. ئۇنىڭدىن باشقا كىچىك زىنا، ھازىر دېگىنىمىزدەك كۆز زىناسى، قۇلاق زىناسى، مانا تىل زىناسى، ئاغزى زىناسى، پۇت زىناسى دېگەندەك زىنانىچۇ، شۇ ئىشلارنىچۇ قىلغان گەپ. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مەن شۇ ئىشنى قىلسام بولىدۇ دەپ، ئاندىن كېيىن ئەر كىشىلەر پۇل تاپىدۇ، ھارام ھالالغا قارىماي. ئايال كىشى مەن شۇنى ئۆزۈمنىڭكى نەپسىمنى قاندۇرۇش ياكى مەن پۇل تېپىش ئۈچۈن دەپ، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك تىجارەتچىدەك كەسىپ ھالەتكە ئەكەلگەن مۇشۇنداق ئىشنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە بولغان گەپ؟ مانا بۇ مەن مۇئمىنمىز، مۇسۇلمان دەيدۇ، ئەمما كاپىرلىق شۇنى قىلىدۇ. شۇنداق دەپ تۇرۇپ بۇنىڭ ھارام ئىكەنلىكىنى ئۇقماي ياكى ئۇنىڭكى ئاشۇ ئىمانىدىن، ئىمانىغا ما شەھۋەتنىڭكى ئۆزى بېسىپ كېتىپ، شۇ ئىشلارنى شۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەملەر جەننەتكە كىرىشكە مۇشۇ ئەمەللەر نېمە بولسا سەۋەبچى بولىدۇ. بۇ قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ما ئادەم جەننەتكە نېمە ئۈچۈن؟ كۆز زىناسى قىپتىكەن. ما ئادەم نېمە ئىش قىلىدۇ؟ مەسىلەن، دوزاخقا كىرىپ قالدى، قول زىناسى قىپتىكەن، ئاغزى زىناسى قىپتىكەن. مۇشۇنداق شۇ خوتۇن ئالىمەن ياكى بىر نەرسە قىلىمەن يا ئۇ ئىش قىلىمەن دەپ مۇشۇنداق ئوغرىلىق قىپتىكەن، قىمار ئويناپتىكەن، ئانداق قىپتىكەن، مۇنداق قىپتىكەن دەيدىغان گەپ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىبنى ماجە رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەمدى بۇ يەردە تىلنى ساقلاش ۋە غەيۋەتتىن ساقلىنىش دېگەن مۇشۇ باب بولغاندىن كېيىن، بىز نېمىدىن ساقلىنىشىمىز كېرەككەن؟ ئاغزىمىزدىن. مانا ئاغزى چىقىدىغان يالغان گەپ، مۇشۇنداق بۆھتان، تىللاش، ھاقارەتلەش، كەمسىتىش، ۋەدىسى تۇرماسلىق دېگەنلىدەك قول، مۇشۇ ئېغىز ئارقىلىق قىلىنىدىغان ئىشتىن ئۆزىمىزنى ساقلىشىمىز كېرەك. بىلال ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ بىلال، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر ئادەم مانا گەپ قىلىدۇ بىر سۆزنى ياخشىلىقتىن. ياخشىلىقتىن ئىبارەت بولغان بىر سۆزنى قىلىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئاغزى چىققان گەپنىڭ ئۆزى ياخشى. لېكىن بىلمەيدۇ بۇ ئادەم شۇ ياخشى سۆزنىڭكى نەگە بارىدىغانلىقىنى، يەنى مەبلەغ، نەگە بېرىپ ئۇنىڭكى دەرىجىسى قانداق بولىدىغانلىقىنى ئۇ ئادەم مانا بىلمەستىنلا ئۇ ئادەم بىر ياخشى گەپنىچۇ قىلىپ قالىدۇ. قالغان ۋاقىت ئۆزىدە مانا يازىدۇ ئاللا تائالا شۇ ئادەم ئۈچۈن شۇ، ئاشۇ ياخشى ئىشنىڭكى، ياخشى سۆزنىڭكى باراۋىرىگە ئۆزىنىڭكى رىزالىقىنى مانا ئۆزىگە ئۇچقۇچىدىغان كۈنگىچىلىك ئاشتاق نېمە قىلىدىغان گەپ يازىدۇ دەيدۇ. مەسىلەن، ھازىر بىر ئادەم ياخشى بىر گەپنىچۇ قىپتۇ. ئەمدى بۇ يەردە ئۇنىڭكى ياخشى گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى مۇكاپاتى ئاللا تائالا بىر قانداق بېرىدۇ، ساۋابى قانداق بولىدۇ، ئۇنى ئويلىماستىنلا، ئۇنى بىلمەستىنلا، شۇنداق بىر ياخشىلىق قىلىپ، گەپنى قىلىپ، بۇ ياخشى گەپنىڭكى ئۆزى ئۇ يەردىكى ئىنسانلارغا شۇنداق تەسىر قىلىپ، شۇنىڭ بىلەن شۇ بويىچە ئۇ ئادەم نېمە قىپتۇ، ئۇ يەردە ئەمەلچۇ قىپتۇ. مانا قىلغان بولسا، مانا ئاللا تائالا قىيامەتكىچىلىك ما ئادەمنىڭكى قىلغان بۇ گېپىنىڭكى ئۆزى سەدىقە جارىيە بولۇپ، قىيامەتكىچىلىك، يەنى ئاللا ئۇچقانغا قەدەر سەدىقە جارىيە ساۋابىچۇ مانا ئادەم يېتىپ تۇرىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى ئاغزى چىققان گەپنىڭكى ئۆزىنىڭكى سەۋەبىدىن جىق ئادەمنى، شۇ ئاڭلىغان ئادەم، ئۇ ئادەمنى، بۇ ئادەمنى مانا ئەمەلچۇ قىلدى. ئۇ ئۇنىڭغا ئەمەل قىلدى، ئۇ ئۇنىڭغا ئەمەل قىلدى. مۇشۇ قىيامەتكىچىلىك شۇ ئادەمنىڭكى چىققان ئاغزى گەپ بىلەن ئاندىن كېيىنچۇ زەنجىرسىمان ئارقىلىق شۇ ئادەم مۇنداق دەپتىكەن دەپ شۇ ئۇنىڭ بالىۋاقىلىرى بولىدۇ. ئۇنىڭ يېنى بالىۋاقىسى بولىدۇ، ئۇنىڭ يېنى بالىۋاقىسى بولىدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ تۈگىمەيدۇ ئەمدى. بۇ ئاشۇ ئادەمنىڭ ياخشى گەپنىڭكى قىلىشىنىڭ سەۋەبى بىلەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە ساۋاب مانا قىيامەتكە بولۇپ، بۇ نېمە بولىدۇ؟ سەدىقە جارىيە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاغزىمىزدىن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ياخشى گەپنى چىقىرىشنى ئادەتلەندۈرۈشىمىزچۇ كېرەك. مۇنداق مۇكاپات بار ئەمدى. يەنە جەزمەن بىر ئادەم يازىدۇ، گەپ قىلىدۇ بىر ئادەم بىر سۆزنى يامانلىقتىن. يامان گەپنىڭكى ئۆزىنى بىر ئادەمچۇ قىلىدۇ. لېكىن بىلمەيدۇ بۇ ئادەم شۇ يامان گەپنىڭكى بارىدىغان جايىنى. بارىدىغان جايىكى ئۇ ئادەمنىڭكى شۇ چىققان ئاغزىدىن يامان گەپنىڭكى ئۆزى دەرىجىدە گۇناھ بولۇشتىن نەگە بارىدۇ؟ قانچىلىك گۇناھ بولىدۇ؟ بۇنى نېمە قىلمايدۇ؟ بىلمەيلا ئاغزىدىن بىر گەپچۇ، يامان گەپ چىقىپ كېتىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن يازىدۇ ئاللا تائالا شۇ يامان گەپنىڭكى بارابىرىگە ئاساسەن شۇ ئادەمگە ئۆزىنىڭكى غەزىپىنى ئۆزى ئۇچراشقان كۈنگە قەدەر. يەنى قىيامەت كۈنىگە قەدەر بۇ ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدىغان گەپ؟ مانا يامان گەپ قىلدى بۇ ئادەم. بۇنىڭ گۇناھى مۇنداق بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ؟ يېزىلغان گەپ. يەنى بىر ئادەم مۇشۇ يەردە ئۇ يامان گەپنى ئۇ يەردە قىلىپ، ئۇنىڭكى قانداق بولىدىغانلىقىنى ئويلىماي، بىلمەي، ئاشۇنداق قىپتۇ. قالغان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭكى بۇ يامان گېپى ئارقىلىق شۇ يەردىكى ئادەملەر بۇنى ئەقلىنى مايىل قىلىپ، تەپەككۇرىنى ئۇنىڭغا مايىل قىلىپ، تەپەككۇر كاللىسىنى ئۆتكۈزۈپ، مانا شۇ بويىچە ئەمەل قىلغان، يەنى يامان ئىشنى قىلىدىغان بۇ بولىدۇ ئەمدى. يامان ئىش قىلغان بولغاندىكىن، ئۇ چاغدا يا بىر، يا ئىككى، يا ئۈچ، تۆت، قانچە ئادەم بولغان بولسا. مانا بۇ، ئۇ ئادەمنىڭ ئاشۇ گېپىگە ئاساسەن، ھە، مۇنداق قىلساق بولىدىكەن ئەمەسمۇ دەپ، شۇنىڭ بىلەن يامان ئىشنى كاللىسىدا قوبۇل قىلىپ قالغاندىن كېيىن، ئۇنى ئاندىن كېيىن بىر قانچە ياكى جىق. بۇ ئاندىن كېيىن ئۇ ئۇنىڭغا دەيدۇ، ۋە پالان مۇنداق دېگەندە، ۋە مانا ئىشنى قىلمايمىزمۇ؟ ۋە مانا قىلما، مۇنداق قىلمايمىزمۇ؟ ۋە مۇنداق قىلساق مۇنداق قىلىكەنمىزغۇ؟ دەپ، بىر-بىرسىگە ئاشۇنداق ئۆگىتىپ، بىر-بىرسىگە بالىۋاقىلار، نېمە قىلىپ، مانا مۇشۇ ھارام، خاتا ئىشنىڭكى ئۆزىنى شۇنىڭ بىلەن بۇ ئادەمچۇ، ئاش كەينى-كەينىدىن ئاشۇنداق قىلىپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى شۇ قىلىپ قالغان ئاش گېپىنىڭ سەۋەبىدىن زەنجىرسىمان ھالەتتە ئاندىن كېيىن ئۇ يەرنىڭكى ئۆزىدە يامان ئىش شۇنىڭ بىلەن شۇ داۋاملىشىدۇ. داۋاملاشقاندىن كېيىن، ئاندىن كېيىن باشتا يامان گەپ قىلغان ئادەمنىڭ ئۆزىگە شۇنىڭكى گۇناھى نېمە قىلىدىغان گەپ؟ يېزىلىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، ئاغزىمىز چىققان گەپتىكى ئۆزىگە بەك دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ ئادەتتىكى گەپچۇ ئەمەس. مېنىڭ ئاغزىم بارغۇ دەپ، ۋات، ۋات، ۋات گەپ قىلىشتىكى ھېچقانداق پايدىسىچۇ يوق. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە شەرھى سۈننىدە رىۋايەت قىلدى. ۋە رىۋايەت قىلدى ئىمام مالىك ۋە تىرمىزى ۋە ئىبن ماجە يۇقىرىقى ھەدىسنى ئوخشىمىچۇ رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. بەھز ئىبنى ھەكىمدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ. دېدى بۇ دادىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاي، ۋاي ھالىغا. كىمگە؟ ئاندا بىر كىشىگە مانا سۆزلەيدۇ ئۇ ئادەم. سۆزلەپ ئۇنىڭدىن كېيىن يالغان گەپ قىلىدۇ. يەنى سۆزلەپ بۇ ئادەم يالغان گەپ قىلىپ مۇشۇنداق قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ تاشۇكى كۈلدۈرگەي بۇ ئادەم شۇ يالغان گېپى بىلەن قەۋمنى. كىشىنى مەن كۈلدۈرۈۋاتاي دەپ، ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ؟ يالغانچۇ گەپ قىلىدىغان گەپ. يالغان گەپ قىلىش ئارقىلىق، بۇ ئادەم شۇ ئارقىلىق مەن خەلقلەرنى كۈلدۈرىمەن، خۇشال قىلىمەن ياكى كۈلدۈرىمەن، ئاۋ دەپ مۇشۇنداق قىلىمەن دەپ، ئاشۇنداق قىلغان ئادەمگە ۋاي ھالىغا، ۋاي ھالىغا دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ قاتارچۇ مۇشۇنداقچۇ دەپ كەتتى. ۋاي دېگىنى نېمە دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ۋاي دېگىنى بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى خاتا، ھارام ئىش قىلغانلىقىنى، ھارام ئىش قىلغاندىكى بۇ ئادەمنىڭكى شۇ ئىش قىلغانلىقى سەۋەبىدىن دوزاخقا كىرىدىغانلىقىنىڭكى ئۆزىچۇ بىلدۈرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاي ھالىغا دېگەنلىكىنىڭكى ئۆزىدىن نېمىنى خەۋەر بەرمەكچى؟ دوزاخقا كىرىدىغان سەۋەب، كىرىدىغانغا سەۋەب بولغان بىر ئىشنى قىلدى بۇ ئادەم دېمەكچى ئەمدى. ۋاي دېگەن گەپنىڭ ئۆزىدىن. ئۇنداق بولغاندىكىن، بىكاردىن بىكار بىر ئادەمنىڭكى ئۆزىنى يالغان گەپ قىلىش ئارقىلىق مېنى كۈلدۈرۈشنىڭكى ئۆزى، بۇ يالغان گەپ بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەمما راست بولۇپ قالسىغۇ مەيلى ئەمدى. راست گەپ قىلىش ئارقىلىق بەزى ئادەملەر راست گەپنىڭكى ئۆزىنى مەن دېيىش ئارقىلىق خەلقلەرنى كۈلدۈرىدىغان، مەن خۇشال قىلاي دەپ، مۇنداق قىزىقچىلىق بولىدىغان، چاقچاق قىلاي دەپ، بۇنداق بولىدۇ، تۆۋەندە كېلىدۇ، چاقچاقمۇ قانداق بولۇشى كېرەك دېگەن توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بار، ئايرىم بىر باب بار. مانا مۇشۇ ئەگەر راست بولغان بولسا ناھايىتى ياخشى. ئۇ چاغدا ئۇ مۇكاپات بولىدۇ، ساۋاب بولىدۇ. ئەمما يالغان گەپ قىلىش ئارقىلىق خەقنى كۈلدۈرۈۋاتاي دەپ، يالغان گەپ دېگەن نېمە؟ ئەمەلىيەتتە ئۇيغۇن بولمىغان، ئەمەلىيەتتە بولمىغان، بولۇپ باقمىغان، مۇشۇنداق گەپنىكى ئۆزىنى بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ دەيدۇ ئەمدى. ئۇ ئادەم ئاندىن كېيىن، ئۇ ئادەم ئۆزى بىلىدۇ، خەق كۈلىدۇ. بۇ ئەڭ خەتەرچى ئىش ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر بەندە ھەر ئاينا بىر گەپنىچۇ دەيدۇ. دېيىشتە بۇ ئادەم بۇ گەپنى پەقەت ئىنسانلارنى كۈلدۈرىمەن دەپچۇ مۇشتاق دەيدۇ. ئىنساننى كۈلدۈرۈۋاتاي دەپ بىر گەپنى نېمە قىلدى؟ مەقسىتى كۈلدۈرۈش مەقسىتىدە دەيدۇ. مۇشۇنداق دەپ قالغان بولسا بۇ ئادەم چۈشۈپ كېتىدۇ. بۇ ئادەم شۇ يالغان، شۇ يەنە كۈلدۈرمە دېگەن گېپىنىڭكى سەۋەبى بىلەن مانا ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدىكى ئەڭ يىراق جايغا چۈشۈپ كېتىدۇ. يەنى دوزاخنىڭ ئىچىدە ئاسمان زېمىننىڭ ئارىلىقى. ئاسمان زېمىننىڭكى ئارىلىقى قانچە كىلومېتىر؟ مەسىلەن، بىزگە ئەڭ يېقىن بولغان ئاي دەيلى. مانا 300 مىڭ كىلومېتىر ئەتراپىدا. قۇياش بىلەن زېمىننىڭ ئارىلىقى قانچە كىلومېتىر؟ 150 مىليون ئەتراپىدا، 150 مىليون كىلومېتىر ئەتراپىدا. تېخى قۇياش بىلەن. قۇياشنىڭكى، مەسىلەن، ئەتراپىدىكى قۇياشنىڭكى، قۇياش ئەمدى قۇياش سىستېمىسىنىڭكى مەركىزى. ئەمدى قۇياشنىڭكى ئۆزى ساما يولى بىلەن قۇياش زېمىننىڭ ئارىلىقىچۇ. ساما يولى بىلەن ئۇنىڭدىكى يۇلتۇزلار توپى بار. ئۇنىڭ بىلەن زېمىننىڭ ئارىلىقىچۇ شۇنداق نەچچە تىرىليون، 2 تىرىليون، ھەتتاكى نۇر يىلى مۇشۇنداق يىراقلىق ئەمدى. يەنى دوزاخقا شۇنداق تىك، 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 تىك دەپ كېتىدۇ، كىرىپ كېتىدۇ بۇ ئادەم دەيدۇ. مانىدىن مۇتلەق. مانا دېمەيدۇ، يالغان گەپ قىلسۇن ياكى راست گەپ قىلسۇن، ئۇ چاغدا بۇ مۇتلەق بولدى. لېكىن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن بۇ مۇتلەقنى قەيت قىلىشقا بولىدۇ. يەنى يالغان گەپ قىلىش ئارقىلىق. ئەمما راست بولسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بولىدۇ. باشقا نېمىگە ئاساسەن. ۋە جەزمەن مانا بۇ ئادەم لا يەزىللۇ. جەزمەن بۇ ئادەم ھەر ئاينى، لانىڭكى ئۆزىنى لا دەيمىز. بۇ يەردە ئىننەھۇ دېگەن، بۇ ھېلىقى جۈملىنىڭكى ئۆزىنى ھەم تەكىتلەيدۇ. بۇ ھېلىقى ئالتە ھەرپلەرنىڭكى قاتارىدىن. ھەم لانىڭكى ئۆزى ھەم ئۇنى تەكىتلەيدۇ. بۇنداق تەكىتنىڭ ئۆزى، ئاشتاق كېلىشنىڭ ئۆزى، ما جۈملىدىكى گەپنىڭكى ئۆزىنى ھۆكمىنى كۈچلەندۈرۈش دەيدۇ ئەرەبچىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ راست دېگەن گەپ ئەمدى. ۋە جەزمەن بۇ ئادەم ھەر ئاينا تېيىلىپ كېتىدۇ ئۆزىنىڭكى تىلىدىن. تېيىلىپ كېتىدۇ. قاتتىقراق ئانداق بىر نېمەسىنىڭكى تېيىلىپ كېتىدۇ بۇ ئادەم قەدىمىدىن. يەنى پۇتىدىنمۇ بەك، تىلىدا بەك نېمە قىلىپ كېتىدۇ بۇ ئادەم؟ تېيىلىپ كېتىدۇ. ئەمدى بۇ ئادەم پۇتىدا ئۇ يەر بۇ يەردە تېيىلىپ، ئاتا يېقىپ ئاشتاق كېتىدۇ. ئەمما بۇنىڭدا ئەڭ قاتتىقى ئاغزى چىققان گەپ ئارقىلىق بۇ ئادەم تېيىلىپ، ئېزىپ، گۇناھكار بولۇپ، ئاشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ بۇ تىلدا، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ تىلنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ خەتەر. بىر تەرەپتىن ئەڭ پايدىلىق زىكىر تەسبىھ ئېيتىمىز، يەنى قۇرئان ئوقۇيمىز، ئاللاغا ئىبادەت قىلىمىز، ئاللاغا شاھادەت ئېيتىمىز. بۇ ئەڭ نېمە ئۇ؟ تىلغا باغلىق. ئەمما يەنە بىر تەرىپى باركى، ئەڭ خەتەر. بۇ خەتەر قاۋۇ؟ ئاغزىدىن چىققان گەپ ئارقىلىق بۇ ئادەمنى دىندىن چىقىرىۋاتىدىغان، يىقىتىۋاتىدىغان، مانا مۇرتەت قىلىۋاتىدىغان، دوزاخقا ئەكىرىۋاتىدىغان، مانا بىر ئۆزىنىڭكى ما دۇنيادا بولسا كاللىسى كېتىدىغان، ئىككىسىدىكى ئەڭ يېقىن دوست ياكى ئەڭ يېقىن ئاتا-ئانىنىڭ ئوتتۇرىسىنى ئاداۋەت قىلىپ قويىدىغان، ئەر-ئايال ئىككىسىدىكى ئوتتۇرىسى دەيدۇ، بالا-ۋاقىدىكى ئوتتۇرىلىرىنىڭكى ئوتتۇرىسىدا، مانا بۇنىڭدا ئاداۋەت نېمە قىلىپ، ۋەيران قىلىۋاتىدىغان ئىشقا نېمە بولىدۇ؟ ئاغزى چىققان گەپنىڭكى ئۆزى سەۋەبچى بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاغزىمىزغا بەكچۇ دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن سەمەتە نەجا. بىر ئادەمكى مېنى شۈك تۇرغان بولسا، ئۇ ئادەم قۇتۇلدى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا شۇ، بۇ ھېلىقى خەتەر بىر ئەھۋاللار بولدى. خەتەر بىر ئەھۋاللار بولدى ياكى ئومۇميۈزلۈك بۇ ئادەم جىق گەپ قىلماي، مانا خەقتەك ۋاڭ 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 دەپ جىق گەپ قىلماي، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۈك تۇرۇشنى، گەپ قىلماسلىقنى تەرجىھ قىلىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ بولمىسا ئۇ يەردە گەپ قىلىش ئىمكانى بار، گەپ قىلسىچۇ بولىدۇ، خەق ئاڭلايدۇ، نېمىسى ماقۇل دەيدۇ. مانا ئاشۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەم ئۇ يەردە نېمە قىلماپتۇ؟ گەپنىچۇ قىلماپتۇ. گەپ قىلماي شۈك تۇرغان بولسا، مانا بۇ ئادەم ئۇ دۇنيا ۋە بۇ دۇنيادا نېمە قىلىدۇ؟ قۇتۇلىدۇ. چۈنكى گەپ قىلىش، مانا ئاغزىم بار دەپ، ئۇنىڭكى نەدە گەپ قىلىشنى ئۇنى ئۇقماي، ئۇ چاغنىڭ ئۆزى گەپ قىلىۋەرگەن ۋاقىتتىكى ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا ئىككى تەرەپتە پەرىشتە بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان ھەر بىر گەپنىڭكى ئۆزىنى يېزىپچۇ تۇرىدۇ. يېزىپ تۇرغاندىن كېيىن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى شۇنداق، يەنى ھەر قانداق ۋاقىتتا جىق گەپ قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شەيتان بولغاندىن كېيىن، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە خاتا گەپچۇ چىقىپ قالىدۇ. چىقىپ قالغاندىن كېيىن ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ ۋەيران بولىدىغان گەپ. ئەمدى شۇنداق بولغاندىن كېيىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق گەپنى قىلماي بولسا، ئۇ چاغدا شۈك تۇرۇپ، مانا شۈك تۇرۇشنى تەرجىھ قىلىپ، مانا ئاشۇنداق ئۆتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دۇنيا ۋە ئاخىرەتتە مانا نىجاتلىققىچۇ ئېرىشىدۇ دەيدۇ. مانا شۈك تۇرۇشنىڭ ئۆزى، بۇ شۈك تۇرۇشنىڭ ئۆزىدە بۇنى تەرجىھ قىپتۇ. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى پەزىلەتلىكچۇ ئادەم. شۇڭا خەلق ئوتتۇرىسىدىمۇ گەپنى جىق قىلىدىغان ئادەمنى ھەممىسى نەپرەتلىنىدۇ. نېمانداق گەپنى جىق قىلىدۇ بۇ ئادەم دەپ. شۇڭا گەپنى ئاز قىلىش كېرەك، جايىدا قىلىش كېرەك، ساز قىلىش كېرەك. مانا ئەڭ توغرا، راست گەپنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، دارىمى ۋە ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدىچۇ رىۋايەت قىلدى. ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇقبەت، ئۇچقاچتىن مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۇچقاچتىم. ئۇچقۇچۇپ دېدىمكى، مەن نىجاتۇ، قۇتۇلۇش نېمە؟ يەنى بىزنى نېمە قۇتۇلدۇرىدۇ؟ دۇنيا ۋە ئاخىرەتتىكى خارلىق ۋە دوزاخقا كىرىشتىن نېمە قۇتۇلدۇرىدۇ، بىزنى ساقلايدۇ؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇملۇق ئەلەيكە لىسانەك. ۋەل يەسەئكە بەيتۇكە ۋەبكى ئەلە خاتىئەتىك، دېدى. پەيغەمبەر دېدى، ساڭا سېنىڭ تىلىڭنى نېمە قىل، ئىگە بول. تىلىگە ئىگە بول. تىلىڭنىڭكى ئۆزىنى باشقۇر. نېمە گەپ قىلغانلىقىنى، نېمە گەپ قىلمىغانلىقىنى ئۆزىنى سەن بىل. مېنىڭ تىلىم بار دەپ ئۇنداقچۇ قويۇۋەتمە. بۇ بىر. ئىككىنچىسى، ساڭا سېنىڭكى ئۆيۈڭ سىغدۇرسۇن. سېنى سېنىڭ ئۆيۈڭ، سېنىڭ تۇتقان بىر ئۆيۈڭ بار. شۇ سىغدۇرسۇنكى، سەن ئۆيدىنچۇ سىرتقىچۇ ئانچىچۇ چىقما. زۆرۈر بولۇپ قالمىسا. زۆرۈر بولۇپ قالساڭ چىقساڭ بولىدۇ. ئەمما بىكاردىن بىكار سىرتقا چىقساڭ ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە. مانا قارىساق، مانا شەھەر ھاياتى دېگەن شۇ. قارىساق بىر ئىسلامىي دۆلەت بولمىغاندىكىن، مانا قارىساق نەگە باقساق، يەنى قارىساق دەيدۇ، مۇشۇنداق ھارام نەرسە، ھېلى ئا نەرسە، ھېلى ما نەرسىگە شۇ قاراپ قالىمىز. مانا مۇشۇنداق پىتنە-پاسات ئاساسەن ئاشۇ سىرتقا چىقىپ، ئاشۇنداق مېڭىپ يۈرگەنلىكتە شۇ چىقىدۇ. ئانداق بولغاندىكىن سەن ئۇنداق قىلماي، مانا ئۆيۈڭدە شۈك تۇرساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ چاغدا، بىر نەرسە ئۆي تەسىرىنى قوبۇل قىلىدىغان ھارام نەرسىنىڭكى ئۆزىدىن، بۇ ھارام نەرسە قالاپ قالىدىغان ياكى تۇيۇقسىز بىر نەرسىنى گەپلىشىپ قالغان ئىشتىن نېمە قىلىسەن، ئۇ چاغ ساقلايسەن، ساقلىنىپ قالىسەن. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن قۇتۇلۇشچۇ بۇ يەردىچۇ بولىدۇ. ئۈچىنچىسى، ۋەبكى ئەلە خاتىئەتىك. سېنىڭكى خاتالىقىڭنى داۋاملىق شۇ يىغلا، يەنى تۆۋە قىل. سەن ئۆتكۈزۈپ قالغان، مانا ئوقا ئوقۇماي قېلىپ قالغان، ھارام بولغان، گۇناھ مەسىيەت بولغان، مۇشۇنداق ئىسلام دىنىمىزدا خاتا دەپ بېكىتىلگەن نېمىلەر بار، ئىشلارچۇ بار. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى ئىنسانلاردىنچۇ جەزمەنچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق خاتالىققا ئۆتكۈزۈپ قالغان، مۇشۇنداق ئىشلىرىنىڭكى ئۆزىگە داۋاملىق ئاللاغا پۇشمان قىلىپ يىغلاپ، تۆۋىچۇ قىل. مانا مۇشۇ ئىشنى، ئۈچ ئىشنى قىلساڭ، سېنىڭكى مانا قۇتۇلۇش ئىشىنى سەن ئۆزۈڭ نېمە قىلىسەن، مانا ھازىرلىغانچۇ بولىسەن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭدىمۇ يەنە تىلغا ئىگە بولۇپ، تىلنى ساقلاشنىڭ ئۆزى، شىكايەت، مانا غەيۋەت قىلىش، گەپ توشۇش، يالغان گەپ قىلىش، ساختىكارلىق قىلىشتىن ئىبارەت بولغان تىل ئارقىلىق قىلىدىغان، مانا مۇشۇ ئىشنى مانا ئاغزىمىزغا ئىگە بولۇپ، ئۇنداق ئىشنى قىلماي، مانا ئىگە بولساق، ئاندىن كېيىن نېمە قىلىدىكەنمىز بۇنىڭدىمۇ؟ مانا بۇ ھەدىسكە ئاساسەن تىلىمىزنى ساقلىغانچۇ بولىدىكەنمىز. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. كۆتەردى بۇ ئەبى سەئىد بۇ ھەدىسنى، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ كۆتەردىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قاچانكى تاڭ ئاتتۇرسا بىر ئىبنى ئادەم. يەنى ئادەمنىڭكى بالىسى، مانا ئەتىگەندە نېمە قىپتۇ؟ تاڭ ئاتتۇرۇپتۇ. تاڭ ئاتتۇرغان بولسا، مانا قانداق بولىدۇ؟ ھەر كۈنى تاڭ ئاتتۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، ئاشتاق قىلغان بولسا، جەزمەن شۇ ئىبنى ئادەمنىڭكى ئەزالىرى ھەممىسى دەيدۇ. شۇ ئىبنى ئادەمنىڭكى، ئاشۇ ھېلىقى ئەزالىرىنىڭكى مانا ھەممىسى قانداق قىلىدۇ ئۇ يەردە؟ بويسۇنىدۇ. مانا ھەممىسى تىلغىچۇ، ئىنساننىڭ تىلىغا بويسۇنىدۇ. تىلىغا بويسۇنۇپ، ئاندىن كېيىن ئاشۇ ئىش قىلىدۇ. يەنى، ئەتىگەندە قوپقان ۋاقتىمىزدا ھەممە ئادەم ئاغزى چىققان گەپكە، يەنى ئاغزى چىققان گەپكە ئاندىن كېيىن مەن ئاشۇنى قىلىمەن، ما ئىشنى قىلىمەن دەپ، يەنى ئاندىن كېيىن بىر-بىرسى بىلەن ئالاقىلىشىپ، تېلېفونلىشىپ، ۋاي ئانداق قىلىلى، ۋاي ما يەرگە، ئايا بېرىپ كۆرۈشىلى، ما يەرگە بېرىپ، مانا ئايادا مانداق قىلىشىلى دەپ، مانا ئاشۇ ئاغزى چىققان گەپكە ئاساسەن، ئاندىن كېيىن بۇ ئادەم، ئاندىن كېيىن بۇ ئەزالارنى شۇنىڭغا ئەگەشتۈرۈپ، ئاندىن كېيىن شۇ يەرگە بارمىسا، دىكىلدەپ، ئەنە مېڭىپ ئاشتاق بارىدۇ ئەنە. مانا، مۇشۇنداق نېمە قىلىدۇ ھەر كۈنى، بۇنى ئەگەشتۈرىدۇ. بۇ يەردە ئەمدى تۇكەپپىرۇ دېگەن، ئەسلى ياپىدۇ دېگەن گەپ، ياپقاندىن كېيىن ئۇ چاغدا خۇدۇ، يەنى پەس قىلىدۇ، يەنى ئەگەشتۈرىدۇ، بويسۇندۇرىدۇ دېگەن گەپ. يەنى تىلغا بويسۇنىدۇ ئەزالارنىڭ ھەممىسى، ئەتىگەن تاڭ ئاتقان ۋاقىت ئۆزىدە. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ بۇ ئەزالار. نېمە دەيدۇ؟ ئىتتەقىللا فىنا. مانا ئەزا، ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى ئەزانىڭكى، يەنى 360 نەچچە پارچە بار دەيمىز ئەزا. مانا بۇ ئەزانىڭ ھەممىسى دەيدىكى، ھېلىقى ئىنسانغا ئىتتەقىللا فىنا. مانا بىزنىڭكى ھەققىمىزدە ئاللادىن نېمە قىلغىن؟ قورققىن. يەنى ئاللاغا قارشى كېلىشتىن ئۆزۈڭ نېمە قىلغىن؟ ئۇنىڭدىن ساقلا. بىزنىڭ ھەققىمىزدە ئاللاغا قارشى كېلىپ، ئاللا بۇيرۇغان ئىشنى قىلماي، مانا توسقان ئىشنى قىلىدىغان، ھارام، گۇناھ، مەسىيەتنى ئىشنىكى ئۆزىنى قىلىپ قالىدىغان، ئاللا بۇيرۇغان ئىشنى قىلالماي، ناماز ۋاقتىدا ئوقۇيالماي يا ناماز ئوقۇماي، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشنىكى ئۆزىنى سەن نېمە قىل، بۇ ئاللادىنچۇ ساقلان. بۇنداق ئىشنىچۇ قىلىپ قويما بىز ھەققىمىزدە. ئەمدى ئۇنداق، سەن ئەمدى كۆڭلۈڭدە مۇشۇنداق قىلىمەن دەپ ئاغزىدا دەۋېرىپ، بىز ئەمدى ھارام ئىشقا پۇتىمىز، مانا ئەزا بىز بىلەن ماڭىمىز سەن بىلەن. ئانداق بولغاندىكىن بۇ ئىشتا بىز دىققەت قىل. چۈنكى، فەئىننا نەھنۇ بىك. چۈنكى بىز سەن بىلەن بىللە. مانا سەنكى، يەنى، سەن ئۆزۈڭ بىلەن بىللە، مانا پۈتۈن ئەزامىز ھەممىسى، پارچىمىز سەن بىلەن بىللە. نەگە بارساڭ شۇ يەرگە بارىمىز. ئەگەر ئىستەقەمتە، ئەگەر سەن نېمە بولساڭ، تۈپتۈز بولساڭ، سەن تۈپتۈز بولۇپ، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاغا ئۇيغۇن ھەرىكەت قىلىپ مۇشۇنداق بولغان بولساڭ، ئىستەقەمنا، بىز ئەزامۇ تۈپتۈزچۇ بولىمىز. ئەگەر سەن كاج بولساڭ، سەن ئەمدى كاج بولۇپ، ئاشۇنداق قەلبىڭ كېسەل، ھالال، ھارامنى ئايرىماي، يالغان، ياۋىداق، ئاشۇنداق گەپلەرنى قىلىپ، مانا ئاشۇ ئىشلارنى قىلىدىغان، ئاشۇنداق تۈز يولدا بولماي، قىڭغىر يولدا بولساڭ، ئۇ چاغدا بىزمۇچۇ قىڭغىر بولىمىز، دەپ ھەر كۈنى ئەتىگەندە ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى ئەزالار مانا ئاشۇ ئادەمگە ئاشۇنداقچۇ دەپچۇ تۇرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ دېگەنلىكى ھەقىقەتمۇ؟ ھەقىقەت. لېكىن ھال، يەنى ئەزالىرىمىزنىڭكى ھالى، يەنى ئەزالىرىمىزنىڭكى ھالى شۇنىچۇ ئۇقتۇرىدۇ. چۈنكى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدى نېمە؟ مۇئمىن، مۇسۇلمان. ئانداق بولغاندىكىن، مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئەزالىرىمۇ مۇسۇلمان بولدى. مۇسۇلمان بولغاندىكىن، بۇ ئەزانىڭكى ئۆزى قانداقكى بىزنىڭكى دوزاخقا كىرىشكە شۇنداق، ئوتتا كۆيۈشكە شۇنداق ئەلەم، ئازاب، ئوقۇبەت چەككەندەك، ئەزالىرىمىزنىڭ ئۆزىمۇ ئايرىم بىر نەرسىگە ئاساسەن بۇمۇ ئازابچۇ ئوقۇبەت چېكىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئىنسانلارنىڭكى ھەر كۈنى قوپقان ۋاقتى ئۆزى ئەتىگەندە، مانا ئاش ئادەمنىڭكى ئۆزىگە بۇ ئەزالىرى بىزنى دوزاخقا ئەكىرىدىغان ئىشنى چۇ قىلما، بۇنىڭدىن ھارام ئىشتىن ساقلان دەپ ئاشۇ ھالىچۇ ئەھۋالى، يەنى ئاشتاقچۇ نېمە قىلىدۇ، بىلدۈرۈپچۇ تۇرىدۇ دەيدۇ. يەنى بىلدۈرۈشۈم بۇ ئەمدى. يا بۇ ھەقىقىي ياكى بولمايدۇ، مۇشۇ شەكىلدە، يەنى تەمسىل شەكىلدە بولغان بولىدۇ. ئەلى ئىبن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەلى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مىن ھۇسنى ئىسلامىل مەرئى تەركۇھۇ ما لا يەئنىھى. مۇسۇلمان كىشىنىڭكى، يەنى بىر كىشىنىڭكى ئىسلامىنىڭكى گۈزەل بولغانلىق دېگەن نېمە بولىدۇ دېسە، يەنى ئۇ ئادەم ناھايىتى گۈزەل ئادەم، گۈزەل مۇسۇلمان بوپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىسلام دىنىغا كىرگەنلىكى ئۇ ئادەمگە نىسبەتەن پۈتۈن ئەزالىرىدا ھەممىسى گۈزەللىكنى ئۇقتۇرۇپتۇ. مانا ئۇقتۇرغان بولسا، بۇنىڭكى ئالامىتى نېمە بولىدۇ دېسە، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ۋۇجۇدىدىكى ئىمان ۋە ئىسلامنىڭكى گۈزەل ئىكەنلىكىنىڭ ئالامىتى تەركۇھۇ ما لا يەئنىھى. يەنى شۇ ئادەمگە مۇھىم بولمىغان نەرسىنى تەرك ئېتىش. يەنى ئۇ ئادەمنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتلىككە مۇھىم بولمىغان مۇشۇنداق نەرسىنى نېمە قىپتۇ؟ تەرك ئېتىپتۇ. يەنى مۇھىم بولمىغان دېگەن نېمە؟ مۇھىم بولمىغاننىڭكى ئۆزى، مانا ھارام نەرسىنى، يالغان گەپنى، مۇشۇ تىللاشنى، ۋەدىسى تۇرماسلىقنى دېگەنلىدەك، مۇشۇنداق لەنەت ئېتىش، خەقنىڭ ھەققىنى يېۋېلىش دېگەنلىدەك ئىش ئۇ ئادەم ئۈچۈن نېمە ئەمەس ئۇ؟ مانا بۇ ئادەم ئۈچۈن مۇھىم ئەمەس. ئۇ نېمە ئۇ؟ مۇھىم ئەمەس. بۇ مۇھىم بولمىغاندىكىن، ئەگەر مۇھىم بولۇپ قالسا، ئۇنى شۇ قىلسا ھارام بولىدۇ ئەنە. ئۇنداق بولغاندا بۇنى شۇ ساقلىنىشى شۇ كېرەك. مانا مۇشۇ ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە ئۇنىڭدىن باشقا، مانا مۇھىم ئىشنىڭكى قايسى مۇھىم، قايسى مۇھىم ئەمەس، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئەڭ چوڭ ئىپادىلىنىدۇ. مانا بىزنىڭكى ھاياتىمىزنىڭكى ئۆزى بىر سائەت، ئۇ مىنۇت، سېكۇنت دېگەن گەپ. مانا شۇ سائەتنىڭكى سترېلكىسى مۇشۇنداق ئايلاندى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆمرىمىز تۈگىدى دېگەن گەپ. بۇ بىر قاچىغا ئوخشايدۇ. شۇ قاچىنىڭكى، بۇ قاچىنىڭ ئۆزى ئايلىنىۋەرگەندىن كېيىن، ئايلىنىشنىڭ ئۆزى يەنە قايتا يەنە كەلدى دېگەنلىك ئەمەس. بۇ بۈگۈنكى، ھازىرقى سېكۇنتنىڭكى ئۆزى مانا تۈگەپ ئىككىنچى قېتىم كەلمەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىگە نېمە قىلىش كېرەك؟ ئەڭ ياخشى نەرسىنى شۇ سولاش، ئۇنىڭ ئەڭ ياخشى نەرسىسى ئېلىش، قاچىلاش كېرەك. ئاندىن بۇ ئېتىبار بىلەن مۇئمىن مۇھىم بولغان نەرسىگە ئۆزىنىڭ ھاياتىنى شۇ مۇھىم بولغان نەرسىنىڭ ئۆزىگە توشقۇزۇپ، مۇھىم بولمىغان نەرسىنىڭ ھەممىنى، ئەخلەتتەك نەرسىنىڭ ھەممىنى شۇ تاشلىۋاتىدۇ. مانا مۇھىم بولمىغان نەرسە شۇ ئاشكارا بولمايدۇ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى جىق. مانا ھازىرقى دەۋردە دەپ باقايلى. مانا پۇتبول دەيمىز. مانا ئۇ يەرگە بېرىپ ساياھەت، بۇ يەر كۆڭلىمىزنى ئاچىمىز دەيمىز. ئاز، ما يەرگە باغچىغا بارىمىز، ما يەرگە بارىمىز، ئايلىنىمىز دەيمىز، ئۇنداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەيمىز. ئەمما ئۇ ئادەمنىڭكى، ئۇ ئانىڭكى ھاياتىغا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئۆزىنىڭ دىنىغا مۇشۇنداق سپور ئۆگىنىش ئارقىلىق مۇسۇلمان ناھايىتى كۈچلۈك بولۇشى كېرەككەن، يا ئانداق بولۇشى كېرەككەن دېگەنلىكتەك مۇنداق بولۇپ قالسا مەيلى. ئەمما ئۇنداق بولماي، بىكاردىن بىر كۆڭلىنى خوش قىلىمىز. ئايەردە ئوينايمىز، ما يەردە ئايلىنىپ قېلىمىز دېگەنلىكتەك. ئۇنىڭدىن باشقا ھازىر بىكار تۇرماي قولىمىزدا تېلېفونلارچۇ بار. ئۇنىڭدىن باشقا ئۆيدە تېلېۋىزورلار بار. مانا بۇنىڭ ئىچىدىن بىزگە مۇھىم بولىدىغان، بولمايدىغان ھەممە ئادەمچۇ بىلىدۇ. مانا مۇشۇ ھەدىسكە قاراپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مېنىڭكى مۇھىم بولغان نەرسە نېمە؟ ئاللاغا ئىبادەت قىلىش. مۇشۇ ۋاقتىمنىڭكى ئۆزىدىن ھېچ بولمىدى دېگەندە بىكار تېلېفونغا قاراپ مېنى نېمە قىلىشتىن كۆرە، بىر ئېغىز سۇبھاناللا دەي، يا ئەلھەمدۇلىللا دەي، يا ئاللاھۇ ئەكبەر دەي، دەپ مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى. مانا بۇ ئادەمنىڭكى ئىسلامىنىڭكى نەقەدەر گۈزەل، ناھايىتى ئوبدان بىر مۇسۇلمان بولغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسىچۇ، ھېچ پايدىسى يوق. ئاشۇ ئايزا يۈرگەن مايان ھېچبىر ئىشنىڭكى نېمىسى يوق. بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىسلام، يەنى ئىمان، ئۇ ئادەمنىڭ شۇ رەسمىي تەسىر قىلىپ، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان ئوبدان ئەمەسكەن. ئىسلام ئوبدان بولماپتۇ دەپچۇ بىلىمىز دەيمەن. مانا بۇ ھەدىس ئاجايىپ مۇھىم، ئەخلاق جەھەتتە بەك مۇھىم بولغان بىر ھەدىس. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك ۋە ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھ ۋە شۇنىڭدەك ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەيھ ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلدى. ۋە ئىمام تۇرمۇزى، بەيھەقى شۇئابۇل ئىمان دېگەن كىتابىدا ئەبۇ ھۇرەيرىدىن مانا بۇ ئىككىلىسىدىن رىۋايەت قىلدى دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە بىلەن بۇ نېمىدىن؟ ئەلى ئىبن ھەسەندىن. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. ئۆلۈپ كەتتى بىر ئادەم، ساھابىنىڭ ئىچىدە بولغان بىر ئادەمچۇ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن دېدى بىر ئادەم، «أبشر بالجنة» دەپتۇ. «ۋاھ، جەننەتتە خوش بېشارەت بۇ. سەن جەننەتكە كىرىسەن» دەپتۇ ئەمدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أولا تدري فلعله تكلم فيما لا يعنيه أو يخل بما لا ينقصه» دەپتۇ. «أولا تدري»، ئايا بىلمەمسەن؟ ئايا بىلمەمسەن تۆۋەنكى نەرسىنى؟ كاشكى بۇ ئادەم، يەنى مۇمكىن، بۇ ئادەم گەپ قىلىپ قالغان بولۇشى مۇمكىن، ئانداق بىر نېمەسىنى، ئانداق بىر نېمەسى ھەققىدىكى ئۇ ئادەم ئۈچۈن مۇھىم بولمايدۇ. ھاياتىدا مۇھىم بولمىغان بىر نەرسىنى گەپ قىلىپ قالغانچۇ بولۇشى مۇمكىن. سەن بۇنى بىلمەمسەن؟ سەن ھازىر جەننەتكە كىرىپ كېتىدۇ دەۋاتىسەن. ھاياتىدا مۇھىم بولمىغان بىر نەرسىنى دېيىش ئارقىلىق ئۆمرىنى بىكار ئۆتكۈزۈۋاتقان بولسا ئىسراپ بولىدۇ. مانا بۇ ئادەمنىڭ ھېچ بولمىدىغان مۇشۇنداق بىر جىنايەتچى بولۇپ قېلىشى مۇمكىن. مانا بۇنىڭ بىلەن ئۇتتۇ جەننەتكە كىرىپ كېتىدۇ دېگىنىچۇ بولمايدۇ. ياكى تەسىر قىلىدۇ ئۇ ئادەم. ئانداق بىر نەرسىكى مانا كېمىتمەيدۇ ئۇ نەرسە ئۇ ئادەمنى. مانا نەقۇس دەيدۇ. يەنى كېمىتمەيدىغان ئاشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىگە بۇ ئادەم، يەنى خەلەل بېرىپ، يەنى ئۇ نەرسىنى بۇزۇش ئارقىلىق، مانا كېمىتمەي ئۇچان سەدىقە بېرىپ، ھاكازا ياخشى ئىشلار قىلىپ، تېخىمۇ زىيادە قىلىدىغان، ئاشۇنداق دەرىجىسى كۆتۈرىدىغان ئاشۇنداق بىر ئىشلار بارتى. مانا بۇ ئىشنى بۇ ئادەم كەمچىللىك قىلىپ، بۇ ئىشنى قىلماي، ئاشۇنداق تەسىر قىلغان، يەنى خەلەل يەتكۈزۈپ تەسىر، يەنى سەلبىي تەسىر يەتكۈزۈش ئارقىلىق، مانا مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قويغانچۇ بولۇشىچۇ مۇمكىن. سەن بۇنى بىلەمسەن؟ سەن بۇنى بىلمەمسەن؟ سەن بىلمەيلا مۇشۇنداق دەمسەن؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆمرىنىڭكى، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى ناماز، زاكات، زادى ياخشى ئىشنى قىلىش، بۇ ئىماننىڭكى ئالامىتى. مانا بۇنىڭ بىلەن مانا جەننەتكە كىرىشكە سەۋەبچى بولىمىز. شۇنداق بولسىمۇ، بۇ ناماز، زاكات ۋە ئۇنىڭدىن باشقا پەرز دەپ قارالغان ئەمەلنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى جەننەتكە كىرىشكە ئومۇمىي، يەنى ئاساسچۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا، يەنى مۇشۇنداق مۇھىم بولغان ئىش قاۋۇ، دەرىجىنى كۆتۈرىدىغان نەپلى ئىشنى قىلدىمۇ، قىلمىدىمۇ دېگەندەك مۇشۇ نەرسىمۇ ھەم نېمە ئۇ؟ مۇھىم. ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس رۇكنى، مانا ئىمان، ئىسلام. ئىسلام ئىمان بولسا ئالتە، ئىسلام بولسا بەش. بۇ زادى ئىسلام بولمىسا بولمايدۇ ئەمدى. ئىسلامنىڭكى ئاساسى نېمە ئۇ؟ ئەخلاق. ئەخلاق. بۇنىچۇ ئاساسچۇ، ئاساسچۇ قىلىدۇ ئەمدى. بىر ئادەم ناماز ئوقۇماي تۇرۇپ، ئىسلام دىنىغا كىرمەي تۇرۇپ، ھەرقانچە ياخشىلىق كەلسە، كىرمەيدۇ، ئۇنىڭ بىلەن ھېچقانداق بىز ئۇ توغرىلىق گەپ قىلمايمىز. بۇ يەردە ناماز ئوقۇۋاتقان، زاكات بېرىۋاتقان، ئوبدان ئىشنى قىلىۋاتقان ئادەمنىڭ ئۈستىدە دېيىلىۋاتقان گەپ بار ئەمدى. يا ئەۋ بەخەلە دەپتۇ، بەخەلەگە يۇخىل ئەمەسكەن. ياكى بېخىللىق قىلغان بولۇشى مۇمكىن. ئانداق بىر نېمەسىنىكى مانا كېمىتمەيدۇ، ئۇ نەرسە شۇ ئادەمگە كەتمەيدۇ. مانا شۇ نەرسىنىڭكى، شۇ ئادەم كېمىتمەيدىغان نەرسىنىڭكى ئۆزىگە بەخىللىق قىلغان بولۇشى مۇمكىن. بەخىللىق قىلىپ، سەدىقە، سەدىقە جارىيە، مۇشۇنداق پۇل ئىئانە، ئېھسان دېگەندەك ئىشنى قىلماي، مانا ئاشۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. مانا بۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە كىرىپ كەتتى دەپ ئاشۇنداق، ۋاي، خوش بېشارەت بولسۇن، جەننەتتە، جەننەتكە كىرىپ كەتكەنسەن دېسەڭ بولامدۇ دەپتۇ. يۇخىللۇ دەپ بەخەلە ئىكەن ئاۋۇ. سۇپيان ئىبن ئابدۇللا سەقەپى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سۇپيان، دېدىم مەن، يا رەسۇلۇللا، ما ئەخۋەفۇ ما تەخافۇ ئەلەييە. بىر نېمەسىنىڭكى ئەڭ قورقۇنچلۇقراقى قورقىسەن ماڭا. يەنى ماڭا قورقىدىغان نەرسىنىڭ ئەڭ قورقۇنچلۇق نېمە ئۇ؟ مەندىن نېمىدىن بەك قورقۇپ كەتسە يا رەسۇلۇللا؟ دەپتۇ. يەنى بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن قايسى ئىش بەك قورقۇنچلۇق يا رەسۇلۇللا؟ دېگەن گەپ، يەنى ئۆزىگە دېسىمۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فەئەخەزە بىلىسانى نەفسىھى ۋە قالە ھازا. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتتى ئۆز نەپسىنىڭكى تىلىنى. يەنى ئۆزىنىڭ تىلىنى مۇنداق تۇتۇپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇ. مەن بۇنىڭدىن بەك قورقىمەن. ھەممىدىن مۇشۇ ئاغزىدىكى تىلدىن بەك قورقىمەن. بۇنىڭدىن ئۆتە بەكرەك قورقىدىغان بىر نەرسەمچۇ يوق، دېدى. چۈنكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى مانا ھەممە ئىشنى ھەل قىلىدۇ. ئەگەر كاپىر بولۇپ كېتىش، دىندىن چىقىش، مۇسۇلمان بولۇش، مانا، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا پايدا ئېلىش، زىيان تارتىش، مانا دېگەنىدەك، مانا ئەر-ئايال ئاجراپ كېتىش، يەنى ئايرىلىپ كېتىش. مانا مۇشۇنداق نېمىسى ئاساس نەگە مەركەزلەشكەن؟ ئادەمنىڭ ئېغىزىغا مەركەزلەشكەن، تىلىغا مەركەزلەشكەن. شۇڭا مۇشۇ تىل ئارقىلىق بىر ئادەملەرنىڭكى مۇشۇنداق خاتا ئىش قىلىپ، مۇشۇنداق بولۇپ كېتىشتىن مەن بەك قورقىمەن، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئۆزىمىزنىڭ تىلىمىزغا بەك چوڭ ئىگە بولۇشىمىز چوڭ كېرەك. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى يالغان گەپ قىلسا بىر بەندە، يەنى بىر كىشى يالغان گەپ قىپتۇ. يەنى بىلىپ تۇرۇپ ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ يالغانچى گەپ قىپتۇ. راست گەپ قىلسا ئىمكانى بار. شۇنداق تۇرۇپ بۇ ئادەم يالغان گەپ قىلغان بولسا، يىراق بولىدۇ بۇ ئادەمدىن مانا پەرىشتە. 1 مىل يىراقلىشىپ كېتىدۇ. ئۇ ئادەمدە مەخسۇس ئايرىلمايدىغان پەرىشتە بار. بۇ ئادەم شۇ يالغان گەپ قىلغان ۋاقىت ئۆزىدە 1 مىل، يەنى 4-5 كىلومېتىر ئەتراپ يىراق چىقىپ كېتىدۇ. نېمىشقا؟ مىن تەننى ما جائە بىھى. بىر نېمىسىكى، مانا سېسىق پۇراقلىقنىڭ جەھىتىدىنكى ئېلىپ كەلدى ئۇ ئادەم ئۇنى. يەنى ئۇ ئۇندىقى سېسىق پۇراق يالغان گەپ. بىز ئەمدى ما ھاياتى دۇنيادا يالغان گەپ قىلساق، ئۇنىڭكى يەنىكى قانداق پۇرايدۇ، بىز ئۇنى بىلمەيمىز. ئەمما بۇنىڭكى قانداق يالغان گەپ قىلسا، قانداق پۇرايدۇ؟ مانا يالغان، راست گەپ قىلسا قانداق پۇرايدۇ؟ ئۇنىڭكى پۇرىقى قانداق ئۇنى؟ مەنىۋى دۇنيادىكى، روھىي دۇنيادىكى پەرىشتە بۇنى چۈ بىلىدۇ. پەرىشتە بۇنى بىلىپ، شۇ بۇلارنىڭكى ئاشۇ يالغان گەپ قىلسا، ئاشۇنداق سەت، ئاشۇ سېسىق پۇرىغاندىن كېيىن، ئۇنىڭكى ئەتراپىغا بىر قانچە كىلومېتىر يىراق يەرگە كېتىشنىڭ سەۋەبىچۇ مانا بۇ. شۇڭا يالغان گەپ قىلغان ئادەمنىڭكى مانا مەنىۋىيىتى ئاشۇنداق، روھىي دۇنياسى ئاشۇنداق بولغاندىن كېيىن يالغان گەپ قىلىۋەرسە، بۇ يالغان گەپ قىلىشنىڭ سېسىق، ئاشۇنداق ناچار ئىكەنلىكى يۈز قولىغا، بولۇپمۇ يۈزىگە ۋە قىلىقلىرىغىچۇ ئاشكارا بولىدۇ. مۇنداق چىرايىغا قاراپ ئۇقۇپ قالغىلىچۇ بولىدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ بىلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا، سۇپيان ئىبنى ئەسەدىل ھەدرەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سۇپيان. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. كەبۇرەت. ئەڭ چوڭ بولىدۇ خىيانەت جەھەتتە. خىيانەت جەھەتتە ئەڭ چوڭ خىيانەت قىلدى دەپ ھېسابلىنىدۇ. نېمە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قايسى ئىشى دېسە، يەنى شۇكى، سۆزلىگەيسە سېنىڭكى قېرىندىشىڭغا، سېنىڭكى مۇسۇلمان، ئىمانى، مۇئمىن قېرىندىشىڭغا سەن بىر سۆزنىچۇ سۆزلىگەيسەن. بۇ قېرىندىشىڭ ساڭا شۇ سۆزگە، ساڭا نېمە قىلغۇچىدۇر؟ شۇ سۆز بىلەن ساڭا ئىشەنگۈچىدۇر. يەنى مۇسەددىق. ما ئادەم راست گەپ قىلىدۇ. بۇ مېنىڭ قېرىندىشىم. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆزى ماڭا شۇ يالغان گەپ قىلمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئىشىنىدۇ. ۋە ئىشىنىدۇ. ۋاھالۇكى سەن شۇ گەپكە نېمە؟ يالغانچى. سەن ئۆزەڭكى ئاش گەپنىڭكى يالغان ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، سېنىڭكى دىنىي قېرىندىشىڭ ئۆزى بار ئادەم يالغان گەپ قىلمايدۇ، راست گەپ قىلىدۇ دەپ، مانا ئاشۇنداق قىلساڭ، سەن ئەڭ چوڭ خىيانەت قىلغان بولىسەن. سەن خائىن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا رىۋايەت قىلدى. مانا بۇ ئىش بىزدە بارمۇ؟ مانا ھەممىمىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، ۋاي ئانى، پالانى دەپ، بۇ ئادەم يالغان گەپ قىلمايدۇ، ھەممە ۋاقىت توغرا گەپ قىلىدۇ دەپ ئىشىنىمىز. ھەم ئىشىنىش بىلەن بىرلىكتە بۇ ئادەم قانداق قىلىدۇ ئاندىن بىز ئىشەنسەك، بۇ ئادەم ئۆزى ئۇقۇپ تۇرۇپ، يالغان گەپنى، يالغان سۆز، يالغان ھەرىكەتلەر، بولمىغان ئىشنى بولدى، بولغان ئىشنى بولمىدى دەپ ئاشۇنداق بىزگىچۇ دەيدۇ. بۇ ئادەم ئۆزىچۇ ئۇنى ئۇقىدۇ. مانا بۇ ئاللانىڭ دەرگاھىدا خىيانەتنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ خىيانەت بولغان. چۈنكى ئا ئادەم نېمە قىلدى ئانىغا؟ ئىشەندى. ئەمىن دېدى. ئەمىن دەپ ئىشەنگەندىن كېيىن، ئۇ ئىشەنسە يەگىچۇ قويدى. مانا بۇ ئىشەنسە يا قويغاندىن كېيىن، بۇ ئادەم ھەم ئىشەنگەندىن كېيىن، راستنى راست، يالغاننى يالغان دەيدىغان ئادەم، بۇنىڭ ھېچقانداق بىر يامانلىق كەلمەيدۇ، زەرەر كەلمەيدۇ دەپ ئىشەنگەندىن كېيىن، بۇ ئىشەنچ ياغا قويۇۋاتقاندىن كېيىن، بۇ ئەڭ چوڭ خىيانەت بولغان، خائىن بۇ، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولسا، مانا خائىننىڭكى ئۆزى، ھازىرقى بىزنىڭكى، ۋاي خائىن بۇ، ئانداق بۇ، مانداق بۇ دەيمىز. مانا دىنىي تەرەپتە خائىن بۇ. ئۇ خائىن، ما خائىن، مەسىلەن، مىللىي خائىن، ۋەتەنىي خائىن دەپ ھەر كىرگە نېمە قىلىدۇ، ئايلىنىدۇ. ئەمما بۇ نېمە؟ ئىمانىي خائىن. بۇ مۇئمىنلىق، يەنى ئۇخۇۋۋەتىل ئىماننىڭ ئۈستىگە قىلغان دوستلۇق ۋە قېرىنداشلىقتىن ئىبارەت بولغان بۇ نېمە ئۇ؟ شۇنىڭغا خىيانەت بولىدۇ بۇ. ئەممار رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەممار. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بولسا بۇ ئادەم دۇنيادا ئىككى يۈز بوپتۇ. ئىككى يۈز. يەنى بۇ ئادەم ما يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ما جامائەتكە بىر يۈز بولۇپ، ما جامائەتكە يەنە بىر، ما تەرەپكە بىر خىل يۈزدە، ۋاي، مەن سىلەر بىلەن بىللە دەپ، ئا يەرگە كەلگەن ۋاقىت ئاشتاق تۇرۇپتۇ. ما يەرگە كەلگەن ۋاقىت ما تەرەپتە تۇرۇپ، يەنە، ۋاي، سىلەر مۇنداق دەپتۇ. مانىڭ گېپىنى ئا يەرگە، ئانىڭ ماڭا گېپىنى ئىككى تەرەپتە مۇشۇنداق، يەنى، مۇشۇ قىسرىپ كەتكەن شۇ ئېشەكتەك ئەمدى دەيدۇ، ھەدىسى بارغۇ ئەمدى. يەنى ئېشەك ھېلىقى خائىننىڭكى ئۆزى شۇنداق ئەمدى. مانىڭ گېپىنى ئا يەرگە، ئانىڭ گېپىنى ئا يەرگە مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ مەزمۇن ھەدىسى بار. ئاشۇ ھېلىقى نېمە قىسراپ كەتكەن، شۇ نېمىگە ئوخشايدۇ دەپ قويغان ئوخشايدۇ دەپ. يەنى بۇ ئادەمدە شۇ. مانا ئىككى يۈز. مانا بۇ ئىككى يۈز ئاشۇنداق ئادەم بولغان بولسا بولىدۇ، شۇ ئادەم ئۈچۈن قىيامەت كۈنىدە ئىككى تىل بولىدۇ، ئوتتى. مانا ما ئادەمنىڭ قېشىدا بىر خىل گەپ قىلغان، بىر يالغان. بۇ بىر تىلى ئەمدى مۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭ بىر تىل بولىدۇ، ئوت تىل. مانىڭدىچۇ يەنە بىر تىل بولىدۇ. يەنى مۇشۇنداق ئېغىر گۇناھ بۇ ئىككى يۈزلىمىنى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مۇناپىق بولسىغۇ، زادى ئۇ نېمە ئۇ؟ زادى دوزاخقا كىرىدۇ ئەمدى ئۇ. ئۇنىڭدا گەپ يوق. ما مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ تۇرۇۋاتقان ئادەمنىڭ قىلغان ئىشى بۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولسا، ئۇ دوزاخقا ئىككى تىللىق، مانا، ئىككى تىل بىر بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئازابلايدىغان گەپ. ئاندىن كېيىن بۇ ئازابلىغاندىن كېيىن بۇنىڭ جىنايىتى يا شۇ يەردە تۈگىگەن بولسا، تۈگىگەن قەدەر ئاللا قاچانلىق نېمە قىلىدۇ، شۇنىڭ قەدەر ئاندىن كېيىن بۇ يەردە كۆيۈپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە چىقىدىغان گەپ. ۋۇجۇدى ئىمانى بولسا. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مەسئۇد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمەس مۇئمىن، تائان ئەمەس. تەنە قىلىدىغان، يەنى خەقنى داۋاملىق تىللاپ، شۇ ئادەمنىڭكى تەنە دېگەنى سانچىدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنى داۋاملىق سانچىسا ئاغرىتىدۇ دېگەن گەپ. يەنى مۇئمىن دېگەن گەپنىڭكى ئۆزى خەقنى تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنى ئاچچىقىنى كەلتۈرۈپ، پەس كۆرىدىغان ئۇنداقچۇ بولمايدۇ. تەنە قىلىدىغان، يەنى، نەيزىنى بىر ئادەم تىقسا ئاغرىيدۇ يا. يەنى مۇئمىن دېگەن بىر ئادەم بىر ئادەمنى ئاغرىتمايدۇ. گەپ، سۆز، ھەرىكىتىدە. ئۇنى لەنەت ئېيتقۇچى بولمايدۇ. يەنى ئۇ مۇئمىننىڭكى ئۆزى، سەن دوزاخقا بول، ۋاي سەنچۇ جەننەتكە كىرەلمەيسەن دەپ، ۋاي مەلئۇن، ۋاي ئانداق، مۇنداق دەپ تىللاپ ئاغزىدا ئۇنداق سەت گەپنى قىلىش ئارقىلىق، مانا ئۇ مۇئمىن، مۇئمىننى تىللايدىغان ئىشچۇ بولمايدۇ. مۇئمىننىڭ سۈپىتى بۇ. ۋە سەت گەپ قىلىدىغان ئادەمچۇ بولمايدۇ. پاش. مەن قىلىق نېمە ئۇ؟ سەت. قىلىق سەتكى، ئۇ ئادەم قىلىق قىلىپ قالسا، ئاشۇ ۋارقىراپ قوپاللىق ھەرىكەتنى قىلىپ، مۇنداقچۇ بولمايدۇ. ۋەيلا بەزى، ۋەيلا گېپى نېمە؟ ناھايىتى سەت. ناچار ئۇنداق گەپنى قىلىپ، قوپال ئۇنداق گەپنى قىلىپ، خەقنىڭ قەلبىنى قىرىدىغان، مانا خەقنىڭكى، مانا ئۈمىدىنى يەرگە چۈشۈرىدىغان، مانا ئۇنداقچۇ بولمايدۇ مۇئمىن دېگەن. دەيدۇ. مۇئمىن دېگەن قانداق بولماس؟ مانا بۇ ھەدىس. مانا بۇ ئۆلچەم شۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە بەقى شۇئەبىل ئىمان دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام تۇرمۇزى ئۈچۈن بار. ئەمدى ما رىۋايەتتە ۋەلەل پاھىشىل بەزى دەپتۇ. ئاندىن پاھىش ۋە بەزىنىڭكى ئىككىسىنى ئايرىم نېمە قىپتۇ ئۇچان ئۆزىدە. يۇقىرى پاھىش دېگەن سەت قىلىق دېگەن گەپ. بەزى دېگەن سەت سۆز دېگەن گەپ. مانا دەمدى، ھەر ئىككىلىسى بىرسىگە نېمە، مەۋسۇپ سۈپەت بولغاندىن كېيىن ھەر ئىككىلىسى، يەنى بىر گەپ، يەنى سەت قىلىق، يەنى سەت سۆزلەيدىغان، ناھايىتى ناچار، ئەسكى، قوپال، مۇنداق سۆزلىچۇ قىلىدىغان بولمايدۇ دېگەن گەپ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولمايدۇ، مۇئمىن دېگەن كىشى لەئان بولمايدۇ. داۋاملىق لەنەت ئېيتىپ، تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ قىلىدىغان، ۋاي مەلئۇن دەيدىغان ئۇنداق ئىشچۇ بولمايدۇ مۇئمىن دېگەن. يەنە بىر رىۋايەتتە، مانا لايىق كەلمەيدۇ مۇئمىن بولغان ئادەم ئۈچۈن. شۇكى ئۇ مۇئمىن لەنەت ئېيتقۇچى بولغان. داۋاملىق خەقنى ۋاي مەلئۇن، ۋاي ئاچى، ماچى دەيدىغان ئۇنداق ئىشچۇ بولمايدۇ مۇئمىن دېگەن. بۇ لايىق ئەمەس. مۇئمىن بولغان ئادەم ئۈچۈن لايىق ئەمەس. دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى. ئانداق بولغاندىكىن بىز ئۆزىمىزنى مۇئمىن، مۇسۇلمان دەپ، مانا ئەر-ئايال ھەممىمىز مۇشۇ داۋا قىلغاندىن كېيىن، مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئۆزىمىزگە ئەمەلىيلەشتۈرۈشىمىزچۇ كېرەك. سەمۇرە ئىبن جۇندۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەمۇرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەنەت ئېيتىشماڭلار ئاللانىڭ لەنىتى بىلەن. ئاللانىڭ لەنىتى سىزگە بولسۇن، ساڭا بولسۇن دېمەڭلار. ۋەيلا ئاللانىڭ غەزىپى بىلەن، ئاللانىڭ غەزىپى ساڭا بولسۇن، ئاللانىڭ ئازابى ساڭا بولسۇن دېمەڭلار. ۋەيلا جەھەننەم بىلەن، ۋاي سەن دوزىخىغا بول، سەن دوزىخىغا بولارسەن، دوزاخقا كىرىپ كېتەرسەن، ئانداق بولسەن، مۇنداق بولسەن شۇ دېمەڭلار. بۇ دېيىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس دەيدۇ. ۋەيلا يەنە بىر رىۋايەتتە ۋەلا بىننار. ۋەيلا ئوت بىلەنمۇ بىر-بىرسى لەنەت ئېيتىشماڭلار. سەن ئوتقا كىرسەن، دوزاخقا كىرىپ كېتىسەن دېگەن بۇنداق بىر گەپنىچۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دېدى. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ دەردا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن بىر بەندە، بىر كىشى قاچانكى لەنەت ئېيتسا بىر شەيئىگە. يەنى شەيئى دېگەن جانلىق، جانسىز. كىمگە، ئىنسانغا بولسۇن ياكى جانسىز نەرسىگە بولسۇن، لەنەت ئېيتىپ، ۋاي مەلئۇن، ۋاي ئانداق، مۇنداق، ۋاي مەلئۇننىڭ نەرسىسى دەپ مۇشۇنداقچۇ دېگەن بولسا، ئۆرلەيدۇ، ھېلىقى ئېيتقان لەنەت ئاسمانغا ئۆرلەپ كېتىدۇ. ئاغزى چىققاندىن كېيىن، ئا ئادەمنىڭكى، ئا ئادەم دېدىم دەيدۇ، ئا نەرسىگە دېدىم دەيدۇ، لېكىن بۇ ئاسمانغا ئۆرلەيدۇ ئالدى بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاسمانغا ئۆرلىگەندىن كېيىن تاقىلىدۇ ئاسماندىكى دەرۋازىسى، مانا ئا لەنەتنىڭكى بۇ تەرىپىدە. دەل ئۇ لەنەت كەلمەي تۇرۇپ دەرۋازىنىڭ ھەممىسى تاقىلىۋاتىدۇ. لەنەت ئۇ يەرگە ئاسمانغا ئۆرلىيەلمەيدۇ. ئاندىن كېيىن چۈشىدۇ بۇ لەنەت، زېمىنغا چۈشىدۇ. زېمىنغا چۈشكەندىن كېيىن شۇ زېمىننىڭكى دەرۋازىسىمۇ لەنەت كەلمەستىنلا، يەنى ئاغزى چىققان، ھېلىقى ئادەمنىڭ ئاغزى چىققان ھېلىقى لەنەت گەپنىڭكى ئۆزى چىقماي بارماستىنلا، مانا ئۇ چاغدا دەرۋازا، زېمىننىڭ دەرۋازىسىمۇ تاقىلىدۇ. ئىككىسى ئارىدا قېلىپ قالغان گەپكەن. قېلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئالىدۇ بۇ لەنەت ئوڭ ۋە سولنى، ئوڭ ۋە سولغا نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. ئەمدى ئۈستۈن ۋە تەخت بولمىغاندىن كېيىن ئىككى تەرەپكە قاراپ باقاي، ئوڭ تەرەپ، سول تەرەپكە نېمە قىلىدۇ؟ قالايدۇ. ئەمدى قالغاندىن كېيىن ئۇ يەردىمۇ يوق. ئۇ يەردىمۇ يوق بولغاندىن كېيىن قاچانكى تاپالمىسا بۇ لەنەت، ئاغزى چىققان ھېلىقى لەنەت، بىر جاينى تاپالماپتۇ. بىر مەساق، يەنى سىغىدىغان بىر جاينى نېمە قىلماپتۇ، دۇرۇس بولغان بىر جاينى شۇ تاپالماپتۇ. تاپالمىغان بولسا، ئاندىن كېيىن يانىدۇ بۇ لەنەتنىڭ ئۆزى، ئاندا بىر كىشىگە لەنەت ئېيتتى. ئاي، ئاغزى چىققان لەنەت ئېيتقان، لەنەت گېپى دېگەن ئادەم ئۆزىگە يانىدۇ، ئۆزى مەلۇم بولىدۇ. ئەگەر بولسا شۇ ئادەم ئاشۇنىڭ ئۈچۈن لايىق بولغان بولسا، يەنى ئاشۇ لەنەت ئېيتقان ئادەم ئۈچۈن ئاشۇ لايىق بولغان بولسا، مانا، ئەگەر يانىدۇ، ئاندىن كېيىن ئاندا بىر كىشىگە لەنەت ئېيتىلدى. لۇئىنەكە مەجھۇلكەن. لەنەت ئېيتىلغان ھېلىقى ئادەم ئانىغا قاراپ مەلئۇن دېدى يا، ياكى ھېلىقى نەرسىنى ياكى ئادەم. شۇ ئادەمگە ئەمدى ئۇ ئاسمانغا باردى، تاقالدى، يەر شارى كەلدى، دەرۋازا تاقالدى، ئۇنىڭ ئۇ يەر ھەممە تاقالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاغزى چىققان ھېلىقى گەپنى بولسا لەنەت ئېيتىلغان يا ئادەم يا نەرسە ئۆزىگىچۇ. ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى لەنەت قىلىشقا لايىق بولغان بولسا، ئا ئادەمگە كېلىدۇ. مۇشۇ ئادەم لەنەت ئەشەگە بارىدۇ. ئەگەر بۇ ئاغزى چىققان گەپنىڭكى ئۆزى، ما ئادەمنىڭ ئۆزى لەنەتكە لايىق بولغان بولسا، ما ئادەم تىللا، ۋاي مەلئۇن، ۋاي نېمە دەپ تىلىۋالسىمۇ، لېكىن بۇ ئادەم لەنەتكە لايىق ئەمەسكەن. لايىق ئەمەس بولسا، ئۇ چاغدا بۇ ئاغزى چىققان گەپنىڭ ئۆزى، كىمنىڭ ئاغزى چىققان بولسا، شۇ ئادەم ئۆزىگە، ئۆزى مەلئۇن بولىدۇ. ئۆزى مەلئۇن، ئۆزى ئۆزى تىللىغان مۇشۇنداق ئەخمەق، مۇشۇنداقچۇ بولىدۇ بۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئاغزىدىن چىققان، بولۇپمۇ لەنەت دەيدىغان گەپنىڭكى ئۆزىنى، سەت گەپنىڭكى ئۆزىنى ئالاھىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭغا دېيىشتىن دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن بىر ئادەم مانا تارتتى. شۇ ئادەمنى مانا شامال ئۇ ئادەمنىڭ رىداسىنى تارتىپتۇ. يەنى شامال كېلىپ، ئۇ ئادەمنىڭكى ھېلىقى كوينىكىنىڭكى ئۆزىنى شامال كېپلا ئۇچۇتۇپ قىپتۇ. ئۇچۇتۇۋاتقاندىن كېيىن بۇ ئادەم شۇ شامالغا لەنەت ئېيتتى. ۋاي مەلئۇن شاۋچى، ۋاي ئانداق، مۇنداق، كۆرمىدىڭ شامال مېنىڭكى كىيىمىنى قارىپ مۇشۇنداق قىلىۋاتتى، يا ئانداق قىلىۋاتتى دەپ، شامالنى تىللاپتۇ لەنەت دەپ. تىللىغان بولسا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاشۇنداق تىللاپ كېتىپتۇ-دە بۇ ئادەم. تىللاپ كەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا تەلئەنھا. شامالغا نېمە قىلما، لەنەت ئېيتما. چۈنكى بۇ شامال نېمىدۇر؟ مەمۇردۇر. يەنى ئاللا تائالا، مانا ئاللا تائالا بۇيرۇغان، شۇ بۇيرۇققا ئاساسەن ئۇ شامال ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ. ئاللا نېمە دېدى؟ سەن شامال چىق، شەرقتىن چىق، يا شامالدىن چىق، يا مانچىلىك چىق، مانچە ياكى ئانچىلىك چىق، مانچە كىلومېتىر سۈرئەتلىك مانداق چىق دەپ ئاللا بۇيرۇغان نەرسە. بۇ ھەممە نەرسە ئاللانىڭ بۇيرۇقى بىلەن بولىدىغان نەرسە. ئانداق بولغاندىكىن ئاللا بۇيرۇغاندىكىن شۇ بۇيرۇققا ئاساسەن بولۇۋاتىدۇ. ۋە جەزمەن بىر ئادەمنىكى لەنەت قىلغان بولسا، ئۇ ئادەم بىر شەيئىنىكى ئەمەس، ئۇ نەرسە شۇنىڭغا لايىق ئەمەس. يەنى لەنەت ئېيتىلىشقا لايىق بولمىغان بىر نەرسىگە ئاپىرىپ بۇ ئادەم لەنەت ئېيتقان بولسا، قايتىدۇ لەنەت شۇ ئېيتقان ئادەم ئۆزىگە قايتىدۇ. شامان ئادەم لەنەت، ۋوي دېدى يا دېگەندىن كېيىن بۇ لەنەت ئۇ شاماننىڭكى ئۆزى لەنەتكە لايىق ئەمەس. ئانداق ئاتقان ئاشۇ ئادەم ئۆزىگە ياندى. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەم شۇ ئادەمنى تىللاپتۇ، كەمسىتىپتۇ، ھاقارەتلەپ، ئاشۇنداق تىللاپ، لەنەت ئېيتىپ ئاشۇنداق بولسا، ئەگەر ئۇ ئادەم شۇنداق بولمىغان بولسا، ئۆزى بولىدۇ. مۇنداق ئىش ئەمدى، ئىسلام دىنىمىز مۇنداق چۈشىنىمىز. شۇنىڭ ئۈچۈن ئاغزىمىز چىققان گەپنىڭ ئۆزىنى ئاغزىم بار دەپ تىللىدىم دەپ ئۇنداق قىلىشقا شۇ بولمايدۇ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، لا يبلغني أحد من أصحابي عن أحد شيئا. مانا، يەتمىسۇن ماڭا بىر كىشى مېنىڭ ئەسھابلىرىدىن بىردە بىر شەيئىدىن، بىر كىشىدىن بىردە بىر شەيئىگە نېمە قىلىپ قالمىسۇن، يېتىپ چوق قالمىسۇن. يەنى ماڭا، مېنىڭ ئەسھابلىرىمدىن بىرەر بىر ئەسھابلىرىمغا مانا يېتىپ، ۋاي ئانداق، مېنى ساھابىنى مانداق، ئانداقكەن، مانداقكەن دېگەن گەپ ماڭىچۇ دەپ قالمىسۇن. جەزمەن مەن ياخشى كۆرىمەن شۇكى چىققان مەن سىلىگە، ۋاھالۇكى مەن قەلبىم نېمىدۇر؟ كۆكسۈم سەلىمدۇر. مېنىڭكى قەلبىم ساق-سالامەت چىقىشىدىكى ئۆزىنى سىلىگە مەن نېمە قىلىمەن؟ ياخشى كۆرىمەن. ئەگەر مېنىڭ ئەسھابلىرىمنىڭ ئۆزىنى ئانداق، مانداق دەپ ئاشتاق، ئاشتاق نېمە قىلىپ قالغان بولسا، مانا ئۇ گەپنىڭ ئۆزى ماڭا يېتىپ، ئاشتاق سىرتقا چىققان بولسا، مەن ئۇ چاغدا كۆڭلۈمچۇ غەش، ئاشتاقچۇ بولىدىغان گەپ. مېنى غەش بولۇپ، ئۇ چاغدا ئۆزى كۆڭلۈم بىئارام بولىدۇ. ئانداق بولغاندىكىن مېنىڭ ساھابىلىرىمنىڭكى ئۆزىنى ياكى ئۇنداق، ياكى مۇنداق دەپ، ئۇنداقچۇ نېمە قىلماڭلار، گەپچۇ قىلماڭلار. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە. دېدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەپتۇ ئەمدى. حسبك من الصفية كذا وكذا دەپتۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا توققۇز دانە ئايالى بار. توققۇز دانە ئايال بولغاندىكىن بۇنىمۇ بىر ئايال. ئاياللىق بولۇش جىنسى بىلەن بۇنىدا، مانا ئاياللىق بولۇش جىنسى بىلەن ئاشۇنداق، ئاشۇنداق ئىشلارچۇ بولىدۇ. بىر-بىرسى كۈنلەيدىغان، بىر-بىرسى قىزغىنىدىغان، ئاشۇنداق بىر ئىشچۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇ ئاياللارنىڭ ئىچىدە، بولۇپمۇ ئائىشەم بىلەن سەپىيە، چۈنكى سەپىيە نېمە ئىكەن ئەمدى بۇ؟ يەھۇدىي. خەيبەرنىڭ نېمىسى شۇ، شۇ ئالىدۇ. مانا بۇ يەھۇدىي بولغاندىن كېيىن، شۇلار قانداق بولغان ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق، مۇشۇنداق قىزغىنىش، مۇشۇنداق بىر گەپ سۆزلەر بولىدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئائىشەم پەيغەمبەر شۇنداق دەپتۇ. حسبك من صفية كذا وكذا. يەنى قەسىرە دەپتۇ. پاكاكەن سەپىيە. سىزگە سەپىيەدىن، يەنى سەپىيە دېگەن ئايالدىن، مانا مۇنداق، مۇنداق ئايال شۇ سىزگە يېتىدۇ ئەمەسمۇ؟ شۇنداق ئايالنى بىز خوتۇنۇم دەپ ئاشۇنداق يۈردىڭىزمۇ؟ پاكىنەك تۇرسا دەپتۇ. مۇنداق دېگەن گەپ ئەمدى. مەندەك مۇنداق ئېگىز، مۇنداق نېمە ئەمەس، كۆردۈڭمۇ؟ دىقماق بۇ، پاكا تۇرسا، ئاشۇ يېتىدۇ ئەمەسمۇ سىزگە مۇنداق، ئۇنى ئېلىپ باشقا نەرسە دېمىسەممۇ، شۇ سىزگە يېتىدۇ ئەمەسمۇ؟ ئاشۇنىمۇ خوتۇن دەپ تۇردىڭىزمۇ دېگەندەك بىر گەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، لقد قلت كلمة. جەزمەن سىز بىر سۆزنى دېدىڭىزكى، ئەگەر ئارىلاشتۇرۇلسا شۇ سۆزگە دېڭىزنى ئارىلاشتۇرۇلسا، مانا بۇ گەپنىڭ ئۆزى دېڭىزغا نېمە قىلىپ كېتىدۇ؟ ئارىلىشىپ، تېخىمۇ دېڭىزدا جىق بولۇپ، مانا مۇشتاق بولۇپ كېتىدۇ. مۇشتاق گەپنىچۇ قىلدىڭىز، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئىلمىي، ۋاي نېمە دەۋاتىسەن دېمەستىن، بۇنى ئاشۇ ئىلمىي، ئەقلىي جەھەتتە ئانى تەمسىل قىلىش ئارقىلىق ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزى، مەيلى ئەر ئايال بولسۇن، مۇشۇنداق، بىر خاتالىق، يەنى مۇشۇنداق، غەيۋەتتەك مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالىدۇ ئەمدى. بۇ سەپىيە دېگەن ئايالنىڭكى ئۆزى قىسقا ئىكەن، پاكا. پەيغەمبەر ئاياللىرى ئاشۇنداق، ئىشنى قىلىپ كەتتى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما كان الفحش في شيء إلا شانه، وما كان الحياء في شيء إلا زانه. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولمىدى پۇھش. يەنى سەت سۆز، سەت ھەرىكەتنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسىدە، بىر پۇھش دېگەن، يەنى سەت قىلىق، سەت ھەرىكەت بولمىدى. مېگەرلا بولسا سەتلەشتۈرۈۋاتىدۇ، ئۇ پۇھش، ئۇ سەت گەپ، ئۇ نەرسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ سەتلەشتۈرۈۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن كىمدە سەت سۆز، سەت قىلىق ئاغزىدىن چىقىدىكەن، شۇ چىققان سۆزنىڭ سەۋەبىدىن بۇ ئادەمنى خەلق ئوتتۇرىسىدا سەتلەشتۈرۈۋاتقان گەپ. ئىناۋى چۈشۈپ كېتىدۇ، دەيدۇ. ۋە بولمىدى ھايا، ھېچقانداق بىر شەيداچۇ، ھاياچۇ بولمىدى. يەنى مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، قانداق بىر نەرسىدە ئاللادىن ھايا قىلىش دېگەن ئىمانىي ھايالى بولىدىكەن، ئۇ ئادەمدە، مانا ھايا بولغاندىن كېيىن ھارام ئىشنى قىلمايدۇ، يالغان گەپ قىلمايدۇ، بۆھتان چاپلىمايدۇ، مانا خەقنىڭ ھەققىنى شۇ يېۋالمايدۇ، ئاللا كۆرۈپ تۇرىدۇ دېگەن ئىشەنچ بولغاندىن كېيىن. ئاشۇنداق بولسا، ئۇ چاغدا ئۆزىدە تېخىمۇ زىننەتلەيدۇ بۇ ھايا، ئۇ ئادەمنى تېخىمۇ زىننەتلەپ، كۆردۈڭمۇ، ما ئادەمدە ھايا بار، ما ئادەم ئەجەب ياخشى ئادەمكەن، ئوبدان ئادەمكەن، تېخىمۇ خەلق كۆزىگە چىرايلىق كۆرۈنۈپ، بۇ ئادەمنىڭ ئىناۋى تېخىمۇ ئېشىپ كېتىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ ئەمدى. خالىد ئىبن مەدان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى مۇئازدىن رىۋايەت قىلىدۇ، دېدى مۇئاز. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئەيىبلىسە ئۇ ئادەمنى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنى بىر گۇناھ بىلەن ئەيىبلاپتۇ. كۆرۈپ مۇشۇ باشقا گۇناھنى قىلامسەن سەن؟ مۇشۇنداق دەپ كۆزگە ئىلماي، ھاقارەتلەپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۆلمەيدۇ بۇ ئادەم، ھەتتاكى قىلىدۇ بۇ ئادەم ئاش ئەمەلنى ئۆزى قىلىپ قالىدۇ دەيدۇ. شۇ ئادەم، مانا بىر ئادەم گۇناھ قىلىۋاتسا، كۆرمەمدىغان بىزگە بىر پاكىز ئادەم، بىزگە تەقۋا مۇتتەقى، تۆۋە، تۆۋە، تۆۋە. بىز دېگەن ئۇنداق ئىشنى قىلمايمىز دەپ قالسا، گۇناھ قىلغان ئەيىبلاپ، شۇ گۇناھ ئەيىبلىغان گۇناھنى ئۆزىگە قىلىشقا مۇپتىلا بولۇپ قالدى دەيدۇ. ئاخىرىدا ئۆزى قىلىپ قالدى بۇ ئىشنى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئۇنداق گۇناھنىڭكى ئۆزىنى ئەيىبلىمەي قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇنى تۆۋە قىلىش، ئۇنى تۆۋە ئاتا قىلىشقا، گۇناھىنىڭ مەغپىرەت بولۇشىغا، ھىدايەت تېپىشقا دۇئا قىلىشىمىز كېرەك. ئۇ ئۇنى ئەيىبلىدى دېگەن گەپ ئەنە، مەن ئۇ پەس، مەن يۇقىرى، مەن پەرىشتە، مەن ھېچقانداق ئادەم يوق دەپ ئۆزىنى مۇتەكەببىر قىلىپ قالغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەگەر رەسمىي ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئاش ئىشقا ھايات ئېخىرىغا ئۆلگۈچە قەدەر بىر چوڭ ئۇنى قىلمايچۇ بولمايدۇ. بۇ قالدى، بۇ بولىدىغان ئىش بۇ، ئەمەلىيەتتە بار بۇ. يەنە تۆۋەندە ھەم بار. ۋاسىلدىن رىۋايەت قىلدى، ۋاسىل رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ۋاسىل. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاشكارا، مانا، ئاشكارا قىلمىغىن سەن خۇشاللىقنى. سېنىڭكى دىنىي قېرىندىشىڭ ئۈچۈن. شاماتەت دەيدۇ، دۈشمەننىڭكى بىر ئادەمگە خۇشاللىق، يەنى خۇشال بولغانلىقىنى شاماتەت دەيدۇ. يەنى سېنىڭكى دىنىي قېرىندىشىڭغا، سېنىڭكى مۇشۇنداق دىنىي ھەم مۇسۇلمان قېرىندىشىڭنىڭكى ئۆزىگە سەن بىر ئىش قىلىپ قالسا، ئادەم زىيانغا ئۇچراپ قالسا، خۇشاللىقتىن ئىبارەت بولغان، دۈشمەن خوش بولغاندەك ئۇنداق بىر ئىشنى نېمە قىلما، ئاشكارىچۇ قىلما. سېنىڭ نېمەڭ بار؟ دىنىي قېرىندىشىڭ. دىنىي قېرىندىشىڭ بولسا كىچىككىنە خاپىلىق قىلىپ قالسا، ئۆز ئۈچۈن خوش بولۇپ، ئاھ دەپ ئۇنداق ئىشنى چۇ قىلما. ئەگەر شۇنداق قىلىپ قالساڭ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئۇ ئادەمگە رەھىم قىلىپ، ئۇ ئادەمگە رەھىم قىلىدۇ. يەنى ئاللا تائالا ئۇنىڭغا رەھىم قىلىپ، مانا ئۇ ئىشنى ئۇ ئادەمدىن يوق قىلىدۇ. لېكىن سېنى شۇ گۇناھنىڭكى ئۆزىگە، سەن ئاشۇ خوش بولغان ئىشنىڭكى ئۆزىگە ئاللا سېنى ئىبتىلا قىلىپ قويىدۇ. ۋە يەپتەلىك يەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتىدۇ. سېنى كېلىپ ئىبتىلا قىلىپ، سەن شۇ ئىشنى شۇ، سەن ئۆزۈڭ قىلىپ قالىسەن. ئانداق بولغاندىن كېيىن سېنىڭكى قېرىندىشىڭدا بىر كەمچىللىك، بىر خاتالىق بولغان بولسا، سەن ئۆزۈڭنى قوشۇلۇپ، مانا كۆردۈڭمۇ، مانا ئىشنى قىلىپ كەتكىنىنى، كۆردۈڭمۇ، مانداق قىلىپ كەتكىنىنى، ۋاي ئانداق دەپ ئۇنداقچۇ قىلما، بۇ بولمايدۇ. دەيدۇ. شۇڭا بىز ھەقىقىي مۆمىن مۇسۇلمان بولىدىكەنمىز، مانا بۇ قېرىندىشىمىزنىڭكى ئۆزىنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر خاتا بىر ئىش قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى كەمسىتىپ، مۇشۇنداق قىلىدىغان ئادەمكەن دەپ ئۆزىنى پەرىشتە كۆرسىتىپ ئۇنداق قىلىش قەتئىي بولمايدۇ. بىز ئۇنى قانداق قىلىمىز؟ ئەگەر ئىمكان بولسا چىرايلىق، بۇ گۇناھ ھارام ئىشنى قىلدى دېگەن گەپ دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ. دوزاخقا كىرىپ ئوتتا كۆيىدۇ دېگەن گەپ. ئوتتا كۆيىدۇ دېگەن گەپنى ئۆزى ئۇ چاغنى مازاق قىلىپ خوش بولامدۇ ئادەم؟ ئۇنداق بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنى ئۇنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئىمكان بار قەدەر بىز ئۇنى نەسىھەت قىلىپ، مەن چۈشەندۈرۈپ، ئۇنىڭدىن ياندۇرىمىز. مانا ھېچ ئۇنىڭغا ئۇنىمىسا، ئۇنىڭدىن كېيىن ئاغزىمىزنى دەيمىز. ئەگەر ئۇنىڭغىمۇ ئۇنىمىسا، ئاندىن كېيىن ئاللاغا تۆۋە قىلىپ، مانا ئاللاغىچۇ ئىستىغپار ئېيتىپ، مانا ئا ئادەمنىڭكى ئىنساپ تۆۋە ئۈچۈن ئاللاغا، مانا ھىدايەت تاپتۇرۇش ئۈچۈن ئاللانىڭكى بۇ ئاللاغىچۇ دۇئا قىلىمىز. مانا بۇچۇ بۇ يول بۇ ئەمدى. تۆۋە، تۆۋە دەپ ئۇنداق قىلىش بولمايدۇ، خاتا. گويا ئۆزى بىر پەرىشتەدەك ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ما أحب أني حكيت أحدا وإن لي كذا وكذا. دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ياخشى كۆرمەيمەن شۇنىكى جەزمەن، مەن ھېكايە قىلىمەن، يەنى ئوخشاپ قالىمەن بىر ئادەمگە. مەن بىر ئادەمگە ئوخشاپ قالىمەن دەيدىغان بىر ئىشنى مەن نېمە قىلىمەن؟ ئوخشاپ قالسام بولدى دېگەن ئىشنى قىلىمەن. ۋە جەزمەن مەن ئۈچۈن مېنىڭ پالان پالانى باردۇر. پالان ئادەمگە ئوخشاپ مېنىڭ مانداق بىر ئىشىم بولسا ئىكەن، مەسىلەن، گۇناھ مەسىيەتنىڭ ئىشىنىڭكى ئۆزىنى مەن بۇنداق نېمە قىلمايمەن، ئۇنداق يا سۆز قىلىقتا مەن ئۇنداق بىر ئىشنى ئەيىبلاپ، مەن ئۇ ئادەمنىڭ ئۆزىنى، مانا، مەن مانىڭ ئۈچۈن ئوخشاپ قالىمەن. مەن ئانىڭغا ئوخشىسام بوپتىكەن. ۋاي، مانداق ئوخشاپ قالىمەنمۇ؟ مەن، كۆردۈڭمۇ، ھارام ئىشنى قىلىۋاتىدۇ. مەن ئۇنداق ئوخشىمايمەن، يا ئۇنداق قىلمايمەن، مەن مۇنداق قىلمايمەن دېگەن ئىشنى مەن ئۇنداق نېمە قىلمايمەن، ياخشى كۆرمەيمەن. چۈنكى مەن ئۇنداق بولۇپ قالمايمەن دېگەننى ئۆزى كاپالەت قىلالامدا؟ قىلالمايدۇ. مەن ئوخشىمايمەن، ئادەم كۆرمەمدۇ، ھاراق ئىچىۋاتىدۇ ياكى ئانداق قىلىۋاتىدۇ، كۆرمەمدۇ، ما ئادەمنى مۇنداق قىلىۋاتىدۇ، ئۇف، دەپ ئۇنداق قىلماي، بۇنداق قىلىشنى ھەرگىز مەن قىلمايمەن ئۇ ئىشنى دېمەڭ دەيدۇ. ئەمما شۇ ئىشقا يېتىپ قالدى، ئاللا تائالا ئەگەر ئۇنى كەمسىتىپ، ئاشۇنداق قىلغان بولسىڭىز، سىز قىلىپ قالىسىز ئۇ چاغنىڭ ئۆزىدە. دېگەن گەپ. جۇندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى جۇندۇب. كەلدى بىر ئەرابىي، سەھرالىق ئەرەب، ئەرالىق كېلىپ، ئاندىن كېيىن چۆكتۈردى. بۇ ئادەم ئۆزىنىڭ تۆگىسىنى، يەنى ياتتۇردى دەيدۇ. ئاندىن كېيىن چىگدى. بۇ ئادەم ئۆزىنىڭ تۆگىسىنى بىر يەرگە چىگىپتۇ. چىگكەندىن كېيىن ئاندىن كېيىن مەسچىتكە كىردى. مەسچىتكە كىرىپ، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇپ، مانا سالام بېرىۋىدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئۇ ئادەم سالام بېرىپ ناماز ئوقۇپ كەلدى بۇ ئادەم ئۆزىنىڭكى تۆگىسىنىڭ قېشىغا كەلدى. كېلىپ ئۇنىڭكى ئۇنى يېشىۋېتىپتۇ، قويۇۋېتىپتۇ. يېشىپتۇ. يېشىپ ئاندىن كېيىن مىنىپتۇ بۇ ئادەم تۆگىسىگە. ئاندىن كېيىن بۇ ئادەم توۋلاپتۇ. سەھرالىق ئەرەب دېگەن. اللهم ارحمني ومحمدا ولا تشرك في رحمتنا أحدا دەپتۇ. مانا دۇئا قىپتۇ. ھەي ئاللا، ماڭا ۋە مۇھەممەدكە نېمە قىلسىلا، رەھمەت قىلسىلا. ۋە بىزنىڭكى رەھمىتىمىزگە، سېنىڭ قىلغان، بىزگە قىلغان رەھمەتلىرىنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر ئادەم ئورتاق قىلمىسىلا. پەقەت ئىككىمىزگە رەھمەت قىلسىلا دەپتۇ. سەھرالىق ئەرەب. ئەرابىي دېگەن، شۇ باياۋاندىن كەلگەن ئادەمنىڭكى ئۆزى شەھەردە ئەمەس، باياۋاندا چۆل جەزىرىدە ياشىغان ئادەمنى ئەرابىي دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، أتقولون هو أضل أم بعيره، أم بعيره دەپتۇ. ألم تسمعوا إلى ما قالوا دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. أتقولون هو، ئايا دەمسە بۇ ئەڭ ئېزىپ كەتتىمۇ ياكى ئۇنىڭ تۆگىسى بەك ئېزىپ كەتتىمۇ؟ ئىككىسى قايسى ئېزىپ كەتتى سىلەر؟ مۇشۇنداق دەمسىلەر؟ ئايا ئاڭلىمامسا ئانىڭكى دەۋاتقان گېپىگە؟ خاتا گەپ قىلدى. يا ئۆزى ئېزىپ كەتتىمۇ، تۆگىسى ئېزىپ كەتتىمۇ؟ نېمە دەيسەن بۇنىڭغا؟ مۇشۇنداق خاتا گەپ قىلامدۇ؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ۋاي شۇنداق يا رەسۇلاللا، بۇ خاتا گەپ قويدا بۇلار، بۇ ئادەم. دېدى، دېدى. يەنى دېمەك، دۇئا قىلىشتا شەخسىي دۇئا قىلىشقىچۇ بولمايدۇ. مەن دەپ، ماڭىلا قىلسا باشقا ئادەمگىچۇ قىلمىسا دېگەن دۇئاچۇ بولمايدۇ ئوبدان. شۇ دۇئا قىلغان ۋاقىت ئۆزىدە، مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە، مانا ئاللاغا ھەمدە ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزگە، ئاتىمىزغا، بالا-ۋاقىلىرىمىزغا ۋە شۇنىڭدەك بىرلىكتە ئومۇمىي مۇسۇلمان خەلقىگە، ھايات ۋە ئۆلۈپ كەتكەن مۇسۇلمان خەلقىگە ئورتاق نېمە قىلىشىمىز كېرەك؟ دۇئاچۇ قىلىشىمىز كېرەك. خۇدايىم ماڭا بەرسىلە، ماڭا قىلىپ بەرسىلە دېيىش، بۇ نېمە ئەمەس بۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئاغزىمىزدىن بۇنداق بىر دۇئانىڭكى ئۆزى چىقىپ قالسا بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.